بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. قەلبتىن قەلبكە ناملىق پروگراممىمىزنىڭ 19-سانىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، بۇ مۇبارەك رامىزان ئېيىنىڭ ھارپا كۈنىدىن باشلاپ، ھەر كۈنى ئىپتاردىن بۇرۇن ھۇزۇرۇڭلاردا بولۇۋاتقان پروگراممىمىز خىلمۇ خىل تېمىلىرى بىلەن داۋام قىلىۋاتىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ مۇبارەك ئايدا قىلغان بارلىق ئەمەللىرىمىزنى بىلگەن، بۇ مەلۇمات، بۇ بىلىملەرنى لايىقىدا ئەمەل قىلىپ، شۇنىڭغا يارىشا ياشاپ، بۇ مۇبارەك ئايدىن مانا بىز بىلەن پات ئارىدا خوشلىشىش ئالدىدا تۇرغان، بۇ مۇبارەك ئايدىن مەغپىرەت قىلىنغان، گۇناھلىرى كەچۈرۈلگەن، ئاللاھنىڭ رەھمىتىگە ئېرىشكەن شۇ بەختلىك مۇئمىنلاردىن قىلىپ چىقىپ كېتىشىمىزگە مۇيەسسەر قىلىشىنى ئاللاھتىن تىلەيمىز. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، بۈگۈنكى ئەزىز مېھمىنىمىز پروگراممىمىزنىڭ ھەممىڭلار تونۇشۇپ بولغان ھۆرمەتلىك ئۇستاز، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەزاسى ئۇستاز ئوبۇلقاسىم ئەھمىدىنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، قەدەمداش بولۇپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدى بىلەن. مەن رەھمەت ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، سوئاللار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمايسىلەر. بۈگۈنكى تېمىمىز ئېلانىمىزدا بەرگەندەك، غەلىبە چۈشەنچىسى ھەققىدە توختىلىدىغانلىقىمىزنى ئېلان بەردۇق. ئەلۋەتتە، بىز تۈنۈگۈن بۇ مۇبارەك رامىزان ئېيىنىڭ 17-كۈنىدە بەدر جېڭى ھەققىدە، مۇسۇلمانلار بىلەن كاپىرلار ئوتتۇرىسىدىكى ھالقىلىق، ھايات-ماماتلىق كۈرەش بولغان بۇ جەڭنىڭكى ھېكمەتلىرى، ئېلىنىدىغان ئىبرەتلەر ھەققىدە توختالدۇق. بىزدەك بىر مىللەت غەلىبە، نۇسرەت، ئاللاھنىڭ ياردىمىگە ئۇزۇن يىللاردىن بۇيان سېغىنغان، بۇنى كۈتۈۋاتقان، بۇنى ئارزۇ قىلىۋاتقان بىر مىللەت، ئەلۋەتتە، ئاللاھنىڭ بىزگە نۇسرەت ئاتا قىلىشى، غەلىبە بېرىشى، قىلىۋاتقان شۇ ئىشلىرىمىزنىڭكى ئىسلامنىڭ روھىغا ئاللاھ كۈتكەن شەكىلدە مېڭىۋاتامدۇق، ماڭمايۋاتامدۇق، نەدىن نەگىچە خاتالىقلىرىمىز بار بىزنىڭ قىلىۋاتقان ئىشلىرىمىزدا، قانداق بولغان ۋاقتىدا غەلىبىنى قولغا كەلتۈرگىلى بولىدۇ دېگەندەك، بۇ مەسىلىلەرنى ئەلۋەتتە بىر قەدەر ياخشى چۈشىنىشىمىز كېرەك بولغان مەسىلىلەردىن بىرى بولغانلىقى ئۈچۈن، بۈگۈن ئىسلام روھى ئاساسىدا غەلىبىنىڭكى چۈشەنچىسى ھەققىدە توختىلىپ ئۆتۈش ئۈچۈن ئولتۇرۇپتۇق. ھۆرمەتلىك ئۇستاز، پروگراممىمىزغا كىرىپ كەتسەك، ئۇنداق بولسا ئالدى بىلەن غەلىبە چۈشەنچىسى، يەنى غەلىبىنىڭ تۈرلىرىدىن باشلاپ كىرگەن بولساق. مەرھەمەت. بولىدۇ. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين. والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. بۇ غەلىبە چۈشەنچىسى ھەقىقەتەن مۇھىم بىر تېما. چۈنكى دۇنيا مۇسۇلمانلىرى، جۈملىدىن بىز ئۇيغۇرلار، بېشىمىزغا كەلگەن خارلىقلار، زۇبۇنلۇقلار، بۇ ئىنسان تەسەۋۋۇر قىلغۇسىز تارىختىكى خارلىقلارنى كۆرۈۋاتىمىز. ئەلبەتتە، بىز ھەر قانداق بىر ۋىجدان ئىگىسى، مۇئمىن مۇسۇلمان بۈگۈنكى كۈندە بىر غەلىبە ئۈستۈنلۈكنى ئىزدەيدۇ. ئەمما بىز غەلىبە قىلىشىمىز ئۈچۈن رەببىمىز ئاللاھ قۇرئانى كەرىمدە قانداق بىزگە تەلىماتلارنى بەرگەن، پەيغەمبىرىمىز رەسۇل ئەكرەم سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزگە قانداق يوللارنى كۆرسەتكەن، بۇلاردىن بىز خەۋەردار بولماي تۇرۇپ، ئۆزىمىزنىڭ غەلىبە چۈشەنچىمىزنى توغرىلىماي تۇرۇپ، بۇنىڭغا ئېرىشكىلى بولمايدۇ. نۇرغۇنلىغان قېرىنداشلىرىمىزدىن ئاڭلايمىز، ئولتۇرغان قوپقان يەردە بىزگە نېمىشقا غەلىبە كەلمەيدۇ، نېمىشقا رەببىمىز بىزگە ياردەم بەرمەيدۇ دەپ. مەن ھەيران قالىمەن-دە بەزى قېرىنداشلاردىن. تامام دۈشمەن كېچە-كۈندۈز تىرىشىپ، شۇ بىزنى مۇشۇنداق مۇستەملىكە قىلىش ئۈچۈن، تېخىمۇ مۇشۇ مۇستەملىكىدە تۇتۇپ تۇرۇش ئۈچۈن كېچە-كۈندۈز تىرىشىپ، پىلانلارنى تۈزۈپ، شۇ پىلان بويىچە ھەرىكەت قىلىۋاتىدۇ. بىز نېمە ئىش قىلدۇق؟ قاقشاشتىن باشقا. ئۇ غەلىبە دەپ ئارزۇ قىلىپ قويغانغا، بىرەر سورۇنلاردا قايناپ قويغىنىمىز بىلەن بولىدىغان ئىش ئەمەس. بۇ غەلىبىنىڭكى قۇرئان ۋە ھەدىس نۇرى ئاستىدا كۆرسەتكەن نۇرغۇن كۆرسەتمىلىرى بار. ئەمدى بۇ دۇنيا كاپىرلىرىنىڭ ئاساسەن بولۇپمۇ بىزنىڭكى ئەڭ چوڭ دۈشمىنىمىزنىڭكى پىلانلىرىنىڭ بىرى مۇسۇلمانلارنىڭكى، بولۇپمۇ ئۇيغۇرلارنىڭكى كۆڭلىدە، ئەمدى سەن قەتئىي غەلىبە قىلالمايسەن، سەن ھاياتىڭدا خار ئۆتىسەن دېگەن بىر چۈشەنچىنى بېرىپ قوياقلىق. نۇرغۇنلىغان ياشلار شۇنىڭ بىلەن ئۈمىدسىزلىنىپ، ئەمدى بىز بەرىبىر دۈشمىنىمىز بەك چوڭ، بىزگە غەلىبە دەيدىغان نەرسە بۇ دۇنيادا بولمايدىغان ئوخشايدۇ دېگەن نائۈمىد ئىچىدە ياشايدۇ. مانا دۈشمەننىڭكى كۈتىدىغىنىمۇ شۇ. ئىنسانلار نائۈمىد قىلىۋەتكەندىن كېيىن، ئۈمىدسىزلەندۈرۈۋەتكەندىن كېيىن، ئۆزىنىڭكى مەقسىتىگە تېخىمۇ داۋام قىلالايدۇ، يولىغا راۋان بولالايدۇ. مۇھىمى، بىزنىڭكى مۇشۇ غەلىبە چۈشەنچىمىزنى قايتىدىن بىر يېڭىلاپ چىقىپ، بۇ ھەقتە قۇرئان، سۈننەت نېمە دەيدۇ، مۇتەپەككۇر ئۆلىمالىرىمىز نېمە ۋەسىيەتلەرنى قىلغان، بۇ ھەقتە قايتىدىن بىز ئۆزىمىزنىڭ غەلىبە چۈشەنچىمىزنى بىر بەلگىلەپ، يول خەرىتىمىزنى قايتا سىزىپ، يولغا قايتا ئاتلىنىشىمىزنىڭ زۆرۈرلۈكىنى بۇ پروگراممىمىزدا ئىنشائاللا ئەسكەرتىمىز. ئەلۋەتتە، بۇ بىر قېتىملىق پروگرامما بىلەن بۇ غەلىبىنىڭ چۈشەنچىلىرىنى، تۈرىنى ھەممىنى تۈگىتىپ بولغىلى بولمايدۇ. ئەمما بىز ھېلىھەم شۇ قولىمىزدىن كېلىشىچە ئىخچام شەكىلدە بۇنىڭ بىر نېمىسىنى، شەكلىنى خەلقىمىز بىلەن ئورتاقلىشىشنى مەقسەت قىلدۇق. غەلىبە مۇمكىنمۇ؟ چوقۇم مۇمكىن. قۇرئان، گەرچە دۈشمىنىمىز بەك كۈچلۈك بولغان تەقدىردىمۇ، قۇرئان ۋە سۈننەتنىڭكى روھىغا ئاساسەن ۋە دۇنيادىكى زالىملارنىڭكى ئاقىۋىتىگە قارىتا بىز چىقارغان ئۆلىمانىڭ ئەڭ سۈزۈك يەكۈنى، ھەر قانداق بىر مىللەت زۇلۇمغا قارشى كۈرەش قىلىدىكەن، مەلۇم شەرتلەرنى ھازىرلايدىكەن، ئۇنىڭ غەلىبە قىلىدىغانلىقى ئېنىق دېگەن. غەلىبە قىلىدىغانلىقى مۇقەررەر. ئەمما غەلىبىدىن ئۈمىدىمىزنى ئۈزۈپ، ئولتۇرغان قوپقان يەردە شىكايەت قىلىپ قويۇپ ئۆتسەك، بۇ غەلىبە تەس كېتىپ قېلىپ قالىدۇ. شۇڭا بىز مۇشۇ غەلىبىنىڭكى بۈگۈنكى بىر قانچە تۈرلىرى، ئۇنىڭكى سەۋەب، قانۇنىيەتلىرى ئۈستىدە قىسقىچە بىر توختىلىمىز. بۇنىڭغا كۆرە بىز ھەر بىر مۇئمىن مۇسۇلمان تىرىشسا، بولۇپمۇ ھېلىقى بىر تەشكىلىي، تەشكىللىنىپ، ئۆزىمىزنىڭ غەلىبىنى قولغا كەلتۈرىدىغان ھەرىكەتلەردە بولمىساق، ئۇ قۇرۇق ئارزۇ بىلەن ئىش بولمايدۇ. نۇرغۇنلىغان قېرىنداشلىرىمىز يۇقىرىدا دېگەندەك، ئاشۇنداق قاينىغاننى بەزى دەيمەن. سىلەر مۇشۇنداق قايناۋاتىلا، سىلەر ھاياتلىرىدا بىر مۇشۇ، مەن بىر غەلىبە قىلاي، دۈشمىنىمنى يېڭەي دەپ بىر سىلەر بىر تەشكىلات قۇرۇپ باقتىلىمۇ، ئەزا بولاپ باقتىلىمۇ، نېمە ئىش قىلىپ باقتىلا قايناشتىن باشقا دېگەن سوئاللارنى قويدۇم بەزىگە. ھېلىمۇ يەنە شۇنداق قويىمەن. قايناش بىلەن، قاقشاش بىلەن ئىش بولمايدۇ. ھېلى قاراڭغۇدا بىز مىڭ قاقشىغاندىن بىر شام ياققان ئەۋلا دەيدىغان گەپ بار. بىز ھېلىقى، ئاللا بىزگە ياردەم بەرمىدى، بىز غەلىبە قىلمىدۇق، غەلىبە قىلمىدۇق، قىلالمىدۇق دېيىش ئۈچۈن بىز نېمە ئىش قىلدۇق؟ بىز تەشكىلات قۇرۇپ، بىرەر بىر ئۇنىڭغا قارشى بىر پىلان، تەدبىر، چارىلەرنى كۆرۈپ، بۇنىڭ يوللىرىنى ئىزدەندۇقمۇ؟ ئەكسىچە، شۇ ۋاقىت قۇرۇلغان دەۋا ئادەملىرىگە ھاقارەت قىلىش ھاياتىمىزدا، تەشكىلاتلارنى كۆزگە ئىلماسلىق، ئېتىبارسىزلاندۇرۇش، مۇشۇنداق ھاياتىمىز مۇنداق كېتىپ بارالىغان. نۇرغۇنلىغان قېرىنداشلار بۇ غەلىبىنى ئىزدەيدۇ. ئۆزىمىزنىڭ بىر ئادىل، مۇستەقىل دۆلىتىمىز بولسا، بىر ھۆر ياشىساق دېگەننى ئارزۇ قىلىدۇ-يۇ. ئەمما بۇنىڭ يوللىرى ئۈستىدە قانداق بولغان، ئۇ ئارزۇ قىلغانغا بولىدىغان ئىش ئەمەس. بۇنى بىر سىستېمىلىق، تەربىيەلىنىپ قىلغان ۋاقتىمىزدا ئەن بولىدۇ. ئەڭ مۇھىمى، غەلىبىنىڭكى چۈشەنچىمىز ئېنىق بولۇشى كېرەك. غەلىبىنىڭكى بىر قانچە تۈرلىرى بار. قۇرئان ھەدىستە كۆرسەتكەن. غەلىبە دېگەن ئاشۇ بىر تاغقا يا ۋەتىنىمىزنىڭ ئاسمىنىدا بايراقنى لەپىلدىتىش، بۇ غەلىبىنىڭ ئەڭ يۇقىرى تەرىپى. ئۇنىڭ ئالدىلىرىدىن نۇرغۇنلىغان غەلىبىلەر بار. قۇرئان ئۇنى غەلىبە دەپ ئاتىغان، ئاللانىڭ ياردىمى دەپ ئاتىغان ئايەت، ھەدىسلەرگە كۆرە، بىز غەلىبىنىڭكى، ئۆلىمالىرىمىز غەلىبىنىڭ بىر قانچە تۈرلىرىنى ئوتتۇرىغا قويغان. شۇڭا بىز بۇ غەلىبىنىڭ تۈرلىرىنى چۈشەنگەندىن كېيىن، ھەر قانداق بىر مۇئمىن مۇسۇلماندا بىر ئاز ئۈمىد پەيدا بولدى. ھە، بىز چوقۇم غەلىبە قىلالايدىكەنمىز. قىسمەن غەلىبىنىڭكى بىزگە نېمىلەر تۈرلىرى بىزنىڭ بېشىمىزغىمۇ كەلگەنكەن، قولىمىزغىمۇ كەلگەنكەن، بىز قەدىرلىمەپتىمىز دېگەن چۈشەنچىگە كېلىمىز. ئۆلىمالار غەلىبىنىڭ تۈرلىرىنى تۆت نېمىگە ئىخچاملىغانكەن. تۆت نۇقتىغا. بىرى مۇشۇ داۋانى يەتكۈزۈشكە مۇيەسسەر بولۇش. بىزنىڭكى، بىز مۇئمىن مۇسۇلمانلارنىڭ بىر داۋايىمىز بار. مۇشۇ زالىمغا قارشى كۈرەش قىلىش، ھەقنى ئۈستۈن قىلىش. ئۆزىمىزنىڭ ھەق ئىگىسى ئىكەنلىكىنى. بۇ داۋانىڭ يۇقىرىسى مۇشۇ كەلىمەتۇللا ھىيەل ئۇليا، ئاللانىڭ سۆزىنى ئۈستۈن قىلىش. شۇنىڭ جۈملىسىدىن مۇسۇلمانلارنى خار زۇلۇمدىن قۇتۇلدۇرۇش. مانا مۇشۇ نىشانىمىزنى، مۇشۇ غايىمىزنىچۇ يەتكۈزۈشكە مۇيەسسەر بولۇش خەلققە. بۇنىڭ ئۆزىنىچۇ ئۆلىمالار، قۇرئان ۋە سۈننەتتە ھەممە ئاللا تائالا بۇنى غەلىبە دەپ ئاتىغان. غەلىبە دەپ ئاتىغان. بۇ داۋانى يەتكۈزۈشكە مۇيەسسەر بولۇش. بۇنىڭغا ئۆلىمالار بىر قانچە مىساللارنى بەرگەن. ھەممە مىساللارنى بۇ يەردە، ئەلۋەتتە، قىسقا شەكىلدە قىلىپ بولمايدۇ. بىرىنچىدىن، مۇشۇ ئەنتاكىيە ئاھالىسىنىڭ قىسسىسىنى قۇرئاندا نېمە قىلىدۇ؟ ھېلىقى سۈرە ياسىننىڭ بىر قانچە ئايىتىدە مۇشۇ بىز ئىككى پەيغەمبەرنى ئەۋەتتۇق، ئۈچىنچىسىنىمۇ كۈچەيتىپ قىلدۇق. ئۇلار شۇ داۋانى يەتكۈزدى. ھەتتا داۋانى يەتكۈزگەندىن كېيىن ئۇنى كېلىپ شۇ يەردە بوغۇزلىۋەتكەنلىك. ئۇ شۇنداق نېمە قىلىنسىمۇ، كاشكى قەۋمىم مېنىڭكى، رەببىم مېنى ئىلتىپات قىلىپ، مۇشۇنداق قىيامەت كۈنىگە ياخشى قىلغانلىقىمنى بىلگەن بولسا، دەپ، بۇنىڭكى ئايەتلەردە ئىشارىتىدە بۇنى بىر غەلىبە دەپ ئاتىغان. يەنى گەرچە ئۆلۈپ كەتكەن بولسىمۇ، بىر ئۆزۈڭنىڭ مۇددىئايىڭنى، دەۋايىڭنى خەلققە تونۇتۇپ ئۆلۈپ كېتىشنىڭ ئۆزى بۇ غەلىبە. بۇنىڭ نۇرغۇنلىغان قۇرئاندا قىسسىلىرى بار، ھەدىسلەردە قىسسىلىرى كېلىدۇ. ئاشۇ ھەتتا نېمىدە، ھېيت ئايىغىدىمۇ كېلىدۇ. ئۇنىڭغا كۆرە مانا، ھەتتا بىزنىڭكى، مەسىلەن، مۇشۇ بارىن جىھادىنىڭكى بۇلىنىمۇ مۇشۇ قۇرئان ھەدىسنىڭ روھىغا بىنائەن نېمە دەيمىز؟ غەلىبە دەيمىز. ئۇلار بەزى نەزەر دائىرىسى تار كىشىلەرنىڭ نەزىرىدە مەغلۇپ بولغان ئىنسانلار دەپ قارايدۇ. مەغلۇپ بولمىدى. بىز نەچچە يىل چەت ئەلدە شۇ بارىن شېھىتلىرىنى تەبرىكلەپ كېلىۋاتىمىز. ئۇلار بۇ شەرقىي تۈركىستان تۇپرىقىنىڭكى زالىم خىتايلارنىڭ ئەمەس، ئۇيغۇر مۇسۇلمانلارنىڭكى قەدىمىدىن تارتىپ بىر تۇپراق ئىكەنلىكىنى، بۇنىڭغا ئۆزىنىڭ زېمىنىنى تارتىپ ئېلىشنىڭ بىر ئىرادىسىنى خەلققە تونۇتتى. مانا بۇ ھېلىقى دەۋانى يەتكۈزۈشكە مۇيەسسەر بولۇشنىڭ ئۆزى، بۇنىڭ ئۆزى بىر غەلىبە. خەلققە شۇنى يەتكۈزۈپ قويۇپ كېتەلىدى، ئەۋلادلار شۇ، ھە، توختا، بۇ نېمە ئۈچۈن جېنىنى بەردى؟ بۇلىمۇ شۇ بىر توغرام نان يېسە قورسىقى توياتتى. ئازراق بىلەن ئۆزىنىڭ تۇرمۇشىنى قامداپ كېتەتتى، لېكىن ھاياتىنى قۇربان قىلدى. ھە، توختىغىن، بۇ يەردە بىر ھەقىقەت باركەن دەپ، ياشلار ئىزدىنىدۇ، بىزنىڭ ئۇنتۇلۇپ كەتكەن بۇ يولنى قايتىدىن ئەسلىگە كەلتۈرىدۇ. بۇ ئارقىلىق مانا غەلىبىنىڭكى بىر تۈرى ئەمەلىيلەشكەن بولىدۇ. بىرىنچى، ئەنتاكىيە ئاھالىسىنىڭ قىسسىسىنى سۆزلىگەن ئۆلىمالار. يەنە بىرى، ئەسھابۇل ئۇخدۇدنىڭكى ئۆرەك ئىگىلىرىنىڭ قىسسىسى كېلىدۇ. بۇنىڭدا ناھايىتى بىر ئۇزۇن بىر قىسسە. ئاشۇ يەردىمۇ شۇ ئۆرەك ئىگىلىرىنى ئىمان ئېيتىپ كەتكەنلىكتىن ئوت قويا، پويا قىلغان قىسسىلىرى كېلىدۇ. ئەمما شۇنىڭ بىلەن ئوت قويا، پويا قىلىپ باققان بولسىمۇ، ھەق ھامان ئاشكارا بولدى، خەلقنى ئىماندىن قايتۇرالمىدى. ئۆرەك ئىگىلىرىنىڭ نېمىسى، ئاشۇ خەلقنى باستۇرۇۋېتىپ، مۇئمىن مۇسۇلمانلارنى غەلىبە قىلماقچى ئىدى. مۇئمىن مۇسۇلمانلارنى ئۆلتۈرەلىدى، ئەمما ئۇنىڭ قورققان نەرسە بولدىكى، تەۋھىدنىڭكى ھەق ئىكەنلىكى، شىرك ئېتىقادنىڭ باتىل ئىكەنلىكىدىن ئىبارەت بىر نەرسە ئوتتۇرىغا چىقتى. بۇنى قۇرئان غەلىبە دەپ ئاتىدى. ئۈچىنچى مىسالدا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مەككىدە مۇشۇ دىننى يەتكۈزۈشكە مۇيەسسەر بولغانلىقىنى ئۆلىمالار مىسالغا ئالىدۇ. ئەقلىمىزنىڭ تەقەززاسى بولىدىغان بولسا، رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ دەۋەتتە غەلىبە قىلالمىغان بولسىدى بۇ دەۋادا. چۈنكى ناھايىتى ئاجىز. ۋاقتىدا پۈتۈن دۇنيا نېمىلىرى قارشى، مۇشۇ ھېلىقى نېمە ئۇرۇشلىرىدىمۇ، يەنە بەدر ئۇرۇشلىرىدىمۇ، ئۇھۇد ئۇرۇشلىرىدىمۇ، شۇ ئىسلامنى شۇ بۆشۈكىدە تۇنجۇقتۇرۇپ يوقىتىۋېتىشكە تىرىشىپ باقتى. لېكىن ئاللا ئۇنىمىدى. ئاللا ھەقنى ئۈستۈن قىلىشنى ئىرادە قىلدى، ھەق ئۈستۈن بولدى. يەنى بۇ خۇلاسىلەردىن كۆرىمىزكى، مەلۇم بىر ھەقنى يەتكۈزۈشكە مۇيەسسەر بولغانلىقىمىز بۇ بىر غەلىبە. قۇرئان سۈننەتكە كۆرە. مانا سىلى بىزنىڭمۇ مۇشۇ ھەقنى يەتكۈزۈشكە مۇشۇنداق مۇيەسسەر بولغانلىقىمىزنىڭ ئۆزى، گۈرچە ھېلىقى بىزنىڭ غايىمىزنىڭكى، غەلىبىنىڭكى ھەممىسى بولمىسىمۇ، غەلىبىنىڭ بىر تۈرى. ئۆزىمىزنىڭ مۇشۇنداق چەت ئەللەردە بىر ئىستىقلال تىۋىمىزنىڭ بولغانلىقى، ھەقنى يەتكۈزۈشكە مۇيەسسەر بولغانلىقىمىز، خەلقنىڭكى توپلامنى قىلىش ئارقىلىق ئۆزىمىزنىڭ بىر داۋايىمىزنى يەتكۈزۈۋاتقانلىقىمىزنىڭ ئۆزىنى ئاللانىڭ بىزگە بەرگەن بىر نېمىتى، چوقۇم بۇنىڭ ئارقىسىدا غەلىبە، ھەقىقىي غەلىبە كېلىدىكەن دەپ چۈشىنىش ھەر بىر مۇسۇلماننىڭ ۋىجدان ئىگىسىنىڭكى مەجبۇرىيىتى. خوش. بۇنى چۈشەنمەي تۇرۇپ، ئۇ بىزگە غەلىبە كەم، غەلىبە دېگەن بىراقلا پولۇققا چۈشىدىغان نەرسە ئەمەس. بۇ تەدرىجىيلىككە، ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن ئاشۇنداق ئاستا-ئاستا بولىدىغان نەرسە. خوش. پىرئەۋن شۇ ئەشەددىي زالىمتى. ئاشۇ پىرئەۋننىڭكى مەغلۇپ بولۇپ، ھەزرىتى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاملارنىڭكى غەلىبە قىلىش ئۈچۈنمۇ نۇرغۇنلىغان جەريانلار كەتكەن. ئاللا تائالا بۇنىڭكى نېمىلىرىنى ھازىرلاپ بەردى. ھەتتا ئاشۇ غەلىبە ئۇنىڭ قولى ئارقىلىق بولىدىغان مۇسا ئەلەيھىسسالامنى شۇ دۈشمەننىڭ ئۆيىدە بېقىپ چوڭ قىلغۇزدى. شارائىتى پىشىپ يېتىلگەندىن كېيىن كاپىرلار ھالاك بولۇپ، مۇسۇلمانلار غەلىبىگە ئېرىشتى. شۇنىڭغا ئوخشاش، بىزنىڭمۇ ئايىغىدا دەيدۇ، بۇنىڭ شەرتلىرىنى ھازىرلىساق، سەۋەبلىرىنى بىز ھازىرلىساق، جانابى ئاللا مۇشۇنداق ئىشلارنى ئورۇنلاشتۇرۇپ بېرىدۇ. بىرىنىڭ ئارقىسىدىن بىرىنى، بىرىنىڭ ئارقىسىدىن. چۈنكى بۇ دۇنيانىڭ ئىگىسى بار. ئىككىنچى، مۇشۇ بۇ غەلىبىنىڭ تۈرلىرىنىڭ ئىككىنچىسى، دۈشمەنلەردىن قۇتۇلۇپ نىجاتلىققا ئېرىشىشنىڭ ئۆزى، بۇنى بىر غەلىبىنىڭ تۈرى دەپ ھېسابلىغان ئۆلىمالار. تارىخقا قارايدىغان بولساق، نۇرغۇنلىغان شۇنداق ھەققانىيەت ئىگىلىرىنى، ئىنقىلابچىلارنى، مۇجاھىدلارنى دۈشمەنلەر تۈپ يىلتىزىدىن قۇرۇتۇۋەتمەكچى بولغان. ئەمما قۇرۇتالمىدى. قىسمەنلىرىنى ئاشۇنداق شېھىت قىلغان بولسىمۇ، ئاللا تائالا شۇ ئارقىلىق بىر مىللەتنى شېھىتنى بەرگۈزۈش ئارقىلىق شۇ مىللەتنىڭكى گۇناھلىرىنى پاكلايدىكەن. مەسىلەن، كىيىم-كېچەكنىڭكى كىرلىرى سوبۇن بىلەن چىقىدۇ. بىر مىللەتنىڭ تارىخىي خاتالىقى قان بىلەن يۇيۇلىدۇ. بەزى ئاللا تائالا نېمىدىمۇ، ئايەتتىمۇ دەيدۇ، ھېلىقى ئۇھۇد ئۇرۇشىدىمۇ ئاللا تائالا مۇشۇنداق سىلەرنى پاكلىشىڭلارنى مەقسەت قىلىدۇ. بۇ شېھىتلەرنى بەرگۈزۈشتىن قايغۇرماڭلار دەپ، شېھىتلەرنىڭكى بەرگەنلىكىمىز كېلەچەكتە بىزنىڭ غەلىبىمىزنىڭچۇ قەدىمى، قەدەملىرىنىڭ بىرى، بۇ غەلىبىنىڭ بىر تۈرى دەپ قۇرئان ۋە ھەدىس بىزگە كۆرسەتكەن. شۇڭا بەزى يەردە دۈشمەنلەردىن قۇتۇلۇپ نىجاتلىققا ئېرىشىش، بۇنىڭ مىسالى نۇھ ئەلەيھىسسالامنىڭ قىسسىسىنى ئۆلىمالار ئالغان. نۇھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 950 يىل مۇشۇ ھەقنى يەتكۈزىمەن دەپ ئۆزىنىڭ قەۋمىگە دەۋەت قىلغىلىق. ئۇنىڭغا ئەگەشكەن ئادەملەر ناھايىتى ئاز. لېكىن ئاللا تائالا ئاشۇ ئاز مۇسۇلمانلارنىڭ ۋەزنىنى مەلۇم ۋاقىتتىن كېيىن بولسىمۇ، بۇنى چوقۇم ھەقنى ئۈستۈن قىلدى. مانا ئاز بىر مۇسۇلمانلارنىڭ نېمىسى بىلەن پۈتۈن دۇنيانى توپان ۋەقەسىنى ھەممەيلەن بىلمەيدىغان ئىنسان بولمىسا كېرەك. بۇنى ھالاك قىلىپ مۇسۇلمانلارنىچۇ ئۈستۈن قىلدى دۇنيادا. يەنە بىر مىسالنى مۇسا ئەلەيھىسسالامنىڭ قىسسىسىنى كەلتۈرگەن ئۆلىمالار. مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭمۇ ئاينى ئاجايىپ، پىرئەۋنلەر شۇنداق قوغلاپ كېلىپ، يوقىتىۋېتىمەن دېگەن ۋاقىتتا دېڭىزدا ئاللا تائالا ئۇ مۇسا ئەلەيھىسسالامنى قۇتقۇزۇپ قالدى. دۈشمەنلەرنى غەرق قىلدى. مانا بۇنىڭ ئۆزىنى چوڭ غەلىبە دەپ ھېسابلىدى قۇرئانى كەرىم. يەنە بىر مىسال تالۇتنىڭ قىسسىسى. تالۇتنىڭ قىسسىسىمۇ ئەسلى بۇ بىر قانچە دەرس بولىدىغان قىسسە. بۇنىڭ نۇرغۇنلىغان بىزگە دەرسلەر چىقتى. بولۇپمۇ شەرقىي تۈركىستانلىقلار ئۈچۈن ئاجايىپ چوڭ دەرسلەر بار. ئىنشائاللا بۇنى بىز رامىزاندىن كېيىنكى دەرسلىرىمىزدە تەپسىلىي ئاللا بىر توختالغىلى مۇۋەپپەق قىلار. ھەر بىر تۈرگە بىردىنلا مىسال كەلتۈرسەك، چۈنكى بىر قانچە سوئاللىرىم بار. پروگراممىنىڭ ۋاقتى تۈگەپ كەتتى. تامام. يەنە بىردە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تەرجىمىھالىمۇ مۇشۇ دۈشمەنلەردىن قۇتۇلۇپ، نىجاتلىققا ئېرىشكەنلىكىنىڭ ئۆزىنى غەلىبە دەپ مىسالغا ئېلىشقا رەسۇلۇللانىڭكى نېمىسىنىمۇ، ھاياتىنىمۇ ئۆرنەك ئالغان ئۆلىمالار. ئىنشائاللا بۇ غەلىبىنىڭكى تۈرلىرىگە، بۇ بىر مىسال. ئۈچىنچى مىسال، غەلىبىنىڭكى تۈرلىرى مۇشۇ دۆلەت ئىدارە قىلىشقا قاتنىشىشنى غەلىبىنىڭ بىر تۈرى دەپ ئاتىغان. مەسىلەن، ئاللانىڭ شەرىئىتى تەتبىقلانمايدىغان بىر دۆلەتكىمۇچۇ، مۇشۇنىڭدىمۇ قاتنىشىپ شۇ ئىشلار ئارقىلىق كېيىن ھەقنىڭ ئۈستۈن قىلىشقا خىزمەت قىلدۇرۇشنى. بۇنىڭدا بەزى ئۆلىمالار ئىككى خىل بۆلۈنگەن، لېكىن ئەڭ ئەكسەرىيەت ئۆلىمالار تەرجىھ قىلغانكى، بۇنىڭغا يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى نېمىسىنى مىسالغا ئېلىپ، ھاكىمىيەتكە ئارىلىشىش. ھاكىمىيەتكە ئارىلىشىش. بۇنىڭ نۇرغۇنلىغان مىساللىرى بار. مەسىلەن، مۇشۇ ھازىر ئاق پارتىيىنى مىسال قىلىشقا بولىدۇ. ئۆلىمالار مۇشۇنىڭغا زاتەن مۇشۇ دوكتور ساللابى مۇشۇنى مىسال قىلغان. مەسىلەن، سۇداندىكى ۋە باشقا بىر قانچە دۆلەتلەردىكى، مالايسىيا، ئۇ ئىسلامىي ھەرىكەتلەرنىڭكى شۇ دۆلەتكە ئارىلىشىش ئارقىلىق، ھە، بىز بۇ شەرىئەتنى يۈرگۈزمىدى بۇ دۆلەت، بۇنىڭغا يېقىن كەلسەك بولمايدۇ دەپ تۇرساق، سىياسەت قىلمايمىز دەپ، سىياسەت قىلمايمىز دەپ ئولتۇرساق، بىر كۈنى كېلىپ بۇسىمىزغا تاشلاپ بەرمەيدۇ ئۇنى. بەرمەيدۇ ئىسلامنىڭ دۈشمەنلىرى. شۇڭا مۇسۇلمانلار مۇشۇنداق ھەتتا ئۆزىمىزنىڭ دۈشمىنى بولغانلارنىڭغىمۇ ئۇستىلىق بىلەن ئارىلىشىش ئارقىلىق ئۇنى ئۆزىمىزنىڭكى داۋايىمىزنىڭكى مەنپەئەتىگە خىزمەت قىلدۇرالايدىغان شۇنداق ئىرادە بولسا، شۇنداق نىيەت بولسا، بۇنىڭ ئۆزىنى بىر غەلىبە دېگەن. بۇنىڭغىمۇ بايا ئېيتقاندەك نۇرغۇنلىغان مىساللار بار. ئىنشائاللا بىز بۇنىڭ كېيىنكى نېمىنى توختىلىمىز. يەنە بىرى تۆتىنچى غەلىبىنىڭكى تۈرىنىڭ نېمىسى، شەرىئەت تەتبىقلىنىدىغان ئادالەتلىك بىر دۆلەت قۇرۇش. مانا ما غەلىبىنىڭ ئەڭ ئاخىرقى نېمىسى. بۇ يۇقىرىقى بىر قانچە تۈرلىرى بولۇپ بولغاندىن كېيىن ئاخىرىدا ما بولىدۇ. يۇقىرىقىنى بېسىپ ئۆتمەي تۇرۇپ، بۇ ئىشلار بولمايدۇ. ئەۋۋەل مۇشۇنداق بىر داۋانى يەتكۈزۈشكە مۇيەسسەر قىلىدۇ جانابى ئاللا. ئانىڭدىن كېيىن مۇشۇنداق دۈشمەنلەردىن قۇتۇلۇپ نىجاتقا ئېرىشىش باسقۇچلىرى بولىدۇ. ئانىڭدىن كېيىن مۇشۇ دۆلەتنى ئىدارە قىلىش ئىشلىرىمىزدا، بىزگە دۈشمەن بولغان دۆلەتلەرنىڭمۇ بەزى سىياسەتلىرىنى، قانۇنىيەتلىرىنى، نېمىلىرىنى چۈشىنىشىمىزگە توغرا كېلىدۇ. مەيلى رەسمىي قاتنىشىش، مەيلى يىراقتىن قاتنىشىش، يا ئۇنىڭكى تەجرىبىلىك تارىخلىرىنى ئۆگىنىش ئارقىلىق، ھەر بۇنىڭ تۈرى بەك كۆپ ئەمدى. ئانىڭدىن كېيىن تۆتىنچىدە ئەمدى بىز كۆزلىگەن ئادالەتلىك دۆلەت قۇرۇش، مانا بۇ غەلىبىنىڭ يەنە بىر تۈرى. غەلىبىنىڭ شەرتلىرى بۇنداق بولسا. غەلىبىنىڭ شەرتلىرى، بۇ ناھايىتى نۇرغۇنلىغان شەرتلەرنى ئوتتۇرىغا قويغان ئۆلىمالار. غەلىبىنىڭ بۇ شەرتلىرىنى ھازىرلىماي تۇرۇپ، ئىنسان غەلىبىگە ئېرىشكىلى بولمايدۇ. بۇ شەرت دېمەك، گويا بىر ئىشىكنى ئاچىدىغان ئاچقۇچقا ئوخشايدۇ. غەلىبە قىلىشنىڭكى شەرتلىرىنىڭكى، مۇشۇ قۇرئان ۋە سۈننەتتىكى، بولۇپمۇ قۇرئانى كەرىمنىڭكى بىر قانچە ئايەتلىرىدىن ئۆلىمالار تۆۋەندىكى نېمىلىرىنى ئالغان شەرتلىرىنى. بىرى، ئىماننى شەرت قىلغان ئۆلىمالار. چۈنكى زاتەن بۇ غەلىبە شەكسىز ھەرقانداق بىر مۇسۇلمانلار، ئۇيغۇرلار بىلىشىمىز كېرەككى، ئۇيغۇر مۇسۇلمانلىرى. غەلىبە چوقۇم ئاللاھنىڭ، ياردەم ئاللاھتىن دەپ بىلىشىمىز كېرەك. تارىختا مۇشۇ نۇرغۇنلىغان ئاز بىر جامائەلەر كۆپ جامائەلەرنىڭ ئۈستىدىن غەلىبە قىلغان، ئەقلىم ھەيران قالغان. ئاباي ئېيتقان مىساللىرىم شۇ. رەسۇل ئەكرەم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھاياتىدىمۇ قارىغان بولساق، دۈشمەنلەر شۇنداق كۆپ، خەندەك ئۇرۇشلىرىدىمۇ مەككە ئاھالىسىنى شۇنداق قوشۇپلا يوق قىلىۋەتمەكچى بولغان. لېكىن ئاللا تائالا ئۇنداق قىلغۇزمىدى. نۇھ ئەلەيھىسسالامنىڭ قىسسىسىدىمۇ شۇ بولدى. توپان ۋەقەلىرىدە ئاللا تائالا دۈشمەنلەرنى ھالاك قىلىپ، مۇسۇلمانلارنى قۇتقازدى. شۇڭا چوقۇم ئاز جامائە بولسىمۇ، ھەرىكەت قىلسا قۇتۇلۇش ئۈچۈن، ئاللا تائالا ئۇنىڭغا چوقۇم ياردەم بېرىدىغانلىقى چىقىدۇ. بۇ يەردىن بىزنىڭ ئۆلىمالار قۇرئاننىڭ ئايىتىگە كۆرە غەلىبىنىڭ شەرتلىرىنىڭ بىرىنچىسىنى ئىمان دەپ نېمە قىلغان. ئىمان ۋە ياخشى ئەمەل. ئىمان كەلتۈرۈپ قويۇپ، ئۇنىڭغا تەقەززاسى بىر ئەمەل ئىنسانلاردا. ئاللا، ئاللانىڭ رەسۇلىنى ياخشى كۆرىدىغان، ھەتتا شۇ غەلىبە قىلىشنىڭكى يوللىرىدىكى ئەمەللەر ھەممىنى ئۆز ئىچىگە ئالدى بۇ ئەمەلى سالىھ دېگەن. تېخى ئۇ ئەمەلى سالىھنىڭكى ئەڭ يۇقىرى يۈكسەك دەرىجىسى شۇ. ئاللا يولىدا ھەقنىڭ ئۈستۈن بولۇش ئۈچۈن جىھاد قىلىش. بۇ ھەم بۇ ئەمەلنىڭ، ئىماندىن قاست بولغان ئەمەلنىڭ تېگىگە كىرىدۇ. شۇڭا قۇرئانى كەرىمدە بۇ ھەقتە نۇرغۇنلىغان ئايەتلەر بار، تەييارلىق قىلىڭلار، دۈشمەننى قىلىش ئۈچۈن، غەلىبە قىلىش ئۈچۈن دەپ. ئەمما ئاباي دېگەندىكىدەك، غەلىبە ئۈچۈن بىز ھېچقانداق بىر تەييارلىق يوق. ئۇندا ئارزۇ ئارمان قىلىپ قويۇپ، كۆپىدە يېتىش بىلەن ئۇ غەلىبە بولمايدۇ. شۇڭا بىرىنچىدىن ئىمان، ئىككىنچىدىن شۇ ئىماننىڭ تەقەززاسىغا بويىچە ئەمەل قىلىش. بۇ قۇرئان كەرىم تەپسىرلىگەن ئەمەلى سالىھ. بىز زاتەن ئالدىنقى بىر پروگراممىمىزدا سىلەر بىلەن قىلغان بۇ ياخشى ئەمەلنىڭكى قانداق ئەمەلنىڭ ياخشى ئەمەل بولىدىغانلىقىنى توختالغان ئىدۇق. شۇ ئەمەل قۇرئاندا كۆرسەتكەن، ھەتتا ئىماندىن كېيىنلا 75 ئورۇندا ئالاھىدە تىلغا ئېلىنىپ ئەھمىيەت بېرىلگەن شۇ ئەمەل بولۇشى كېرەك مۆمىن مۇسۇلماندا. بۇنداق بولغاندا مانا بىرىنچى شەرت ھازىرلانغان بولىدۇ. ئىككىنچى شەرتنى رەببىمىزگە توغرا رەۋىشتە ئىبادەت قىلىشنى بىلىش. قۇرئان ۋە سۈننەت كۆرسەتكەن شەكىلدە ئىبادەت قىلىشنى بىلىش. بۇ غەلىبىنىڭكى ئۆلىمالار ئىككىنچى شەرتنى بۇ قۇرئاندىن سۈزۈپ ئالغان. غەلىبە قىلغان ئۈممەتلەرنىڭكى تارىختىكى ئاشۇ داۋۇت ئەلەيھىسسالام، سۇلايمان ئەلەيھىسسالامنىڭكى ئالتۇن دەۋرلىرى، ھەقنىڭ ئۈستۈن بولغان شۇ دەۋرلىرىدىن تارتىپ ئايەتلەردىن سۈزۈپ ئېلىپ ئۆلىمالار، بىرى ئىمان ۋە ياخشى ئەمەل، ئىككىنچى نېمىسى، مۇشۇ توغرا رەۋىشتە ئىبادەت قىلىش بولغاندا، رەببىمىز چوقۇم ئىنسانغا شۇ غەلىبە ئاتا قىلىدىكەن دېگەننى يەكۈنلىگەن. ئۈچىنچى شەرت مۇشۇ شىرككە قارشى كۈرەش قىلىش. ھەرقانداق بىر مىللەت چوقۇم مەن غەلىبە قىلىمەن دەيدىكەن، بۇنىڭ ئىچىدە پۈتۈن شىرك ئېتىقاد، شىرك كۆز قاراشلارنىڭكى ھەممە ئىللەتلىرىمىزنى ئۈزۈل-كېسىل داۋالىشىمىز كېرەك. بۇ زاتەن تارىخقا قارايدىغان بولساق، مۇشۇ نېمىدىمۇ، ئوسمانلىنىڭ نېمىلىرىدىمۇ، ئۆز ۋاقتىدا شىرك ئېتىقادتىن بولۇش يىراق، كەلىمەتۇللا ھىيەل ئۇليا، ئاللانىڭ سۆزىنى ئۈستۈن قىلىش ئۈچۈن بۇ داۋا يولىدا ئاجايىپ تىرىشچانلىقنى كۆرسەتتى. ئاللا تائالا بۇلارغا نەچچە يۈز يىل خەلىپىلىكنى بەردى. كېيىن بەزى نېمىلەر بىلەن، ئۆلىمالارنىڭ كېتىشى بىلەن بۇ يولىدا شىرك نېمىلەر، ھەر خىل بىدئەتلەر پەيدا بولدى. ئاللا ئاستا ئەپ قويدى. شۇڭا ئۆلىمالار مۇشۇ تارىختىن يەكۈنلەپ، ئىلگىرىكى ئۈممەتلەردىن تارتىپ، قىسسىلەردىن، ھە، مۇشۇ شىرك بولىدىكەن، ئۈستۈنلۈك بولمايدىكەن. ھەر قانداق بىر مىللەتتە شىرك كۆز قاراش، شىرك ئېتىقادى بولىدىكەن، بۇ مىللەتكە ياردەم چۈشمەيدىكەن دېگەننى يەكۈنلىگەن. ئۇنىڭ جۈملىسىدىن رىيا. بىز تارىختا ئۆزىمىزنىڭ ئۇيغۇرنىڭ نېمىلىرىگە قارىغان بولساقمۇ، توغرا، بەزى قېرىنداشلىرىمىز دەيدۇ، بىز ئۇيغۇرلار ناھايىتى تەقۋا، ياخشى مۇسۇلمانتۇق. ئەمما تەقۋا، ياخشى مۇسۇلمانتۇق. بەزى نەرسە ئىسلامنى بەك يۈزەكى چۈشۈرۈپ قويغان. مۇشۇ ھەج قىلىش ئىشلىرىدا كۆرىدىغان بولساقمۇ، رىيا ناھايىتى ئەۋج ئېلىپ كەتكەنلىكىنى مەن بىر قانچە يىل ھاجىلارغا مۇشۇ ھەج ئىشلىرىغا مەسئۇل بولۇپ ئىشلىدىم. نېمە دەيدۇ، نۇرغۇنلىغان ھاجىلار كەلدۇق. قۇدام ھەج قىلىپ بولغانلىقى ئۈچۈن، ئۇرۇق-تۇغقانلىرىمىز ھاجى بولۇپ كەتكەنلىكى ئۈچۈن بىز ھەجگە كەلدۇق دەيدىغان مانداق كۆز قاراشتا بار. يەنى بۇ ئىسلامدىكى ھېلىقى نېمىسىدىكى بۇ رىيا شىركنىڭكى بىر تۈرى، بىز ئۇنى توختالغان. يەنى مىللەتتە مۇشۇ شىرك ئېتىقادلار يوقالماي تۇرۇپ غەلىبە كەلمەيدۇ دېگەن ئۆلىمالار. تۆتىنچىسىنى مۇشۇ تەقۋالىق. قۇرئانى كەرىمدە نۇرغۇنلىغان ئايەتتە بۇ ياخشى ئاقىۋەت، ياخشى نەتىجە تەقۋادارلارنىڭ بولىدىغانلىقىنى. ھەر قانداق بىر مىللەت تەقۋادار بولىدىكەن. تەقۋادارنىڭ بىر مەنىسىنى، ئەڭ شۇ چۈشىنىشلىك مەنىسى مەسئۇلىيەتچان بولۇش. ئاللاھقا قارىتا ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى ئادا قىلايدىغان، ئۇرۇق-تۇغقانلارغا قارىتا، مىللىتىگە قارىتا، ۋەتىنىگە قارىتا ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى تونۇيدىغان بولغان مىللەتكە چوقۇم ئاللا تائالا غەلىبە ئاتا قىلىدۇ دېگەن. ئەمدى بۇ يۇقىرىدىكى نېمىگە ئەمدى بۈگۈن كۆرۈرمەنلەر شۇنى ئويلاپ قېلىشى مۇمكىن ئەمدى. بۈگۈن بىزنىڭ قارشىمىزدىكى كاپىرلار يۇقىرىدا غەلىبىنىڭ شەرتلىرى دېگەن تىلغا ئېلىنغان نەرسىنىڭ ھېچبىرسى قارشىمىزدىكى كاپىردا يوق. نە ئىمان، نە ياخشى ئەمەل، نە تەۋھىد. بۇلارنىڭ ھېچقايسىسى يوق تۇرۇپ، غەلىبە قىلىۋاتىدىغۇ ئۇلار. دەل مانا چۈشەنچە مۇشۇنداق يەردە. ئاللا تائالا ھازىر مۇسۇلمانلار مۇنداق قىلدىكى، ئىمان بولمىسىمۇ بولىدىكەن. مانا دۇنيادا نۇرغۇن كاپىرلار، بۇدا ئىمان يوق، بۇ ئىمان غەلىبىنىڭ شەرتلىرى يوق، بۇ ئۇنىڭكى غەلىبە ئەمەس. قۇرئان ھەدىستىن ئۇ نېمە دېگەن، بىر ناھايىتى مەشھۇر بىر قىسسە بار. بۇ زالىملار ئاللاھنىڭ ئىتلىرى دەيدۇ. قاچان مۇسۇلمانلار ئۇخلاپ، شەرتىنى ھازىر قىلمىغاندا ئاللا قويۇپ بېرىدىغان. ئاللا تائالا بۇنى خالىغان شەكىلدە ئاللا ھالاك قىلىدۇ. مۇسۇلمانلار ئۆزىنىڭ شۇ شەرتىنى ھازىرلىسۇن. ئاللا تائالا بىر بۇيرۇق بىلەنلا ھەر خىل تەبىئەت ئاپەتلىرى، ئەگەر بىز مۇسۇلمانلار قولىدىن ئىش كەلمىگەن تەقدىردىمۇ ئاجىز بولغان، ئاللا تائالا ئۆزىنىڭ ھەر خىل نېمىلىرى بىلەنمۇ كاپىرنى ھالاك قىلىشقا قادىر. تارىختا بۇنىڭ مىساللىرى ناھايىتى جىق بولغان. بۇ ھازىرقى كاپىرنىڭ بۇ نەرسىنى ھېچقانداق ئۆلىمالار ھەتتا ئۆزىمۇ غەلىبە دېمەيدۇ. بۇ بىر ۋاقىتلىق مەسىلە. ساختا. بۇنى ئاللا تائالا مۇشۇنداق مۇسۇلمانلار ئۆزىنى ئەقلىنى تاپمىغانلىقى ئۈچۈن، مۇسۇلمانلار ئۆزىنىڭكى دىنىغا ئەمەل قىلمىغانلىقى ئۈچۈن ئاللا تائالا قويۇپ بەرگەن ئىتلار. مۇسۇلمانلارنىڭكى، شۇڭا خۇدا قارايدىغان بولساق، مۇشۇ ھىندىستان تەرەپتىكى مۇسۇلمانلار ھىندىنىڭ نېمىلىرىدە قىلىقلىق. بۇ ئورتا ئاسىيادىكى مۇسۇلمانلار تارىختا رۇسنىڭكى خاپىلىقلىرىنى تارتتى، بىز خىتاينىڭ نېمىلىرىنى تارتتۇق. ئەمما شۇلارغا ئاللا ئۆزىنىڭ قۇدرىتىنى كۆرسىتىش بىلەن ئەينە ئاشۇنداق كۈچلۈك دۈشمەنلەر، مۇسۇلمانلار شۇ ئەجدادلىرىمىز شۇ ۋاقتىدا شەرىئەت بويىچە، ئاللا كۆرسەتكەن بويىچە مۇسۇلمان بولاتتى. ئۇ كاپىر نە دەيتتى؟ بىز ئۇيغۇرلار نەچچە يۈز يىل دۆلەت قۇردۇق. ئورتا ئاسىيا مۇسۇلمانلىرىنىڭ ئاجايىپ دۆلەتلىرى بارتى. تارىخ ئۆگىنىش كېرەك ئىنسان. ئەمما مۇسۇلمانلار قاچان بۇ ئۆزىمىزدە غاپىل بولدۇق، ئاللا ئىتلىرىنى قويۇپ بەردى. ئەگەر بۇ نەرسىنى چۈشەنمىگەندە، ھېلىقى، مانا ھازىر كاپىرلىرىدىن ھېچقايسىدا نېمە يوق. يەنە بىر مەسىلە، ئاباي ئېيتقاندىكىدەك، قۇرئانى كەرىمدە بىر ئايەت بار، لەيسە لىلئىنسانى ئىللا ما سەئا. ئىنسان نېمىگە تىرىشسا، شۇنىڭغا ئېرىشىدۇ دەيدۇ. كاپىرلار ئۆزىنىڭكى ئاخىرىتىنى بىلمەيدۇ. دۇنيالىقتا مۇشۇنداق بىر نېمە ئۈچۈن تىرىشتى، ئاللا بەردى. مۇسۇلمانمۇ تىرىشسۇن، كاپىر تىرىشقاندەك مۇسۇلمانمۇ تىرىشسۇن، ئاباي ئېيتقاندەك قۇرۇق ئارزۇ قىلىپ قويۇپ، مېنىڭ دۆلىتىم بولسا بولدى، مەن زۇلۇم قىلىپ قالدىم ئەمەس. سەن دۆلىتىڭ بولۇش ئۈچۈن، زۇلۇمدىن قۇتۇلۇش ئۈچۈن سەن بىر ھەرىكەت قىل. مۇقەررەر، شەكسىز ئاللا تائالا ساڭا بېرىدۇ. خوش. بىز تەشكىلاتنى قىلمىساق، دۈشمەنگە قارشى پىلانلىق ھەرىكەتنى قىلمىساق، ئولتۇرغان قوپقان يەردە قىلىپ قويۇپ، دۈشمىنىمىز ئۈستۈن بولۇپ كېتىدۇ. ئەگەر يەر شارىدىكى مۇسۇلمانلار ئۆزىنىڭكى مۇشۇ ئاللا، ئاللانىڭ رەسۇلى كۆرسەتكەن بويىچە ھەرىكەت قىلسۇن، ئاللا تائالا كاپىرلارنى ئىتتىرىپ، ئۇنىڭ ئورنىغا مۇسۇلمانلارنى كۆتۈرىدۇ. بۇ قۇرئانى كەرىمنىڭ ۋەدىسى، تارىخ بۇنىڭ شاھىتى. ئەمما مۇسۇلمانلار بىز غەپلەتتە ياتتۇق، ئەمما كاپىرلارغا ئاللا غەلىبىنى بېرىۋەتتى. ئاللا تائالا كاپىرغا غەلىبە بەرمەيدۇ. ئاللا تائالا كاپىرنى ياقتۇرمايدۇ، ئۈستۈنلۈكىنىمۇ خالىمايدۇ. ئەمما مۇسۇلمان سەن بۇ ھالىڭ بىلەن بولساڭ، كاپىر ئۇنىڭ ئۈچۈن تىرىشتى، ئۆزىنىڭ ۋەتىنىنى قوغداش ئۈچۈن، مىسرىنى گۈللەندۈرۈش ئۈچۈن. ئاللا ئۇنىڭغا بېرىدۇ، بۇ قۇرئاننىڭ قانۇنىيىتى. ئاللا تائالا قۇرئان كەرىمدە بايان قىلغان بىر قانۇنىيەت بۇ. كىم تىرىشىدىكەن، نېمىگە تىرىشىدىكەن، شۇنىڭغا بېرىدۇ ئاللا تائالا. بىزمۇ ئۆزىمىزنىڭ ئۈستۈنلۈكىمىز ئۈچۈن، دۆلىتىمىز ئۈچۈن بىر تىرىشايلى. چوقۇم ئاللا بېرىدۇ. بىز قانچىلىك تىرىشتۇق؟ شۇڭا بەزى قاينىغانلارغا دېگۈم كېلىدۇ. تارىخلىرىدا بىرەر قېتىم بىر تەشكىلات ۋە ھەقنىڭ ئۈستۈن بولۇشى ئۈچۈن، ۋەتەننىڭ ئازادلىقى ئۈچۈن بىر ئىش قىلىپ باقتىلىمۇ؟ ياق. ئەمما شۇ ئارزۇ بار. نېمىشقا خۇداي بىزگە ياردەم بەرمەيدۇ؟ شۇ ياردەم بېرىش ئۈچۈن بىز سەۋەبنى قىلىشىمىز كېرەك. بىز سەۋەبنى قىلىدىكەنمىز، دۈشمەن قانچە كۈچلۈك بولسۇن، ئاللا تائالا شۇ تىرىشقان مۇئمىن مۇسۇلمانلار تەرەپتە. خوش، توغرا. كۆپ رەھمەت. ھەقىقەتەن بىزنىڭ ئاجىزلىقىمىز سەۋەبلىك، ئېغىزىمىزدىكى دەۋا بىلەن ئەمەلىيىتىمىز ئوخشىمىغانلىقى سەۋەبلىك، شۇنىڭ ئۈچۈن غەلىبىنىڭ كېچىكىشى مۇھەققەق ياشاۋاتىمىزغۇ ئەمدى. ئەمدى غەلىبىنىڭ مۇشۇ مەنىۋى ۋە ماددىي سەۋەبلىرى ھەققىدە قىسقا بىر شەكىلدە بۇنى. توغرا، مەن ئېيتقاندەك، ھەر بىرسى بىر ئايرىم دەرسلەر ئىدى. بىز بۇ غەلىبىنىڭكى سەۋەبلىرى بىلەن تونۇشماي تۇرۇپ، بۇ غەلىبە مۇمكىن ئەمەس. غەلىبىنىڭ ئۆلىمالار نەچچە توم-توم كىتابلارنى يازغان. بۇ نېمىدىن يازغان؟ بىزنىڭ نېمىسىدىن ئەمەس، قۇرئان، ھەدىس ۋە تارىخ تەجرىبىلەردىن كۆرۈپ، مۇشۇنداق، مۇشۇنداق سەۋەبلەرنى بىز ھازىرلىساق، ئاللا بىزگە بېرىدىكەن دەپ يازغان. بۇنىڭدا بۇ مەنىۋى سەۋەبلەرنىڭ بىرسىنى ئىخلاسمەن شەخسلەرنى يېتىشتۈرۈشتىن باشلىغان ئۆلىمالار. ئىنسان يېتىشتۈرۈش، داۋاغا لايىق بىر شەخسلەرنى يېتىشتۈرۈش. ئەپسۇس مانا. يۇقىرىقى شەرتلەرنى بىز مۇنداق قارىساق، ھەممىسى بىزدە تېپىلغاندىكىدەك، شۇنداقمۇ؟ ئىمان بار بىزدە، ئەمەلمۇ بار دېگۈدەك، شىرك ئېتىقادقا قارشى چۈشەنچىمىزدە بار، ھەممىسى تېپىلغاندەك قىلغانتا يەنى. بس سەۋەب كەلگەن ۋاقتىمىزدا مۇنداق بىزدە قانچىلىك بار، كۆرۈپ باقايلى. بىرىنچىدىن، ئىنسان يېتىشتۈرۈش. داۋا يولىدا مۇشۇ داۋا، مەن چوقۇم غەلىبە قىلىمەن، دۈشمىنىم ئۈستىدىن غەلىبە قىلىمەن، مېنىڭ يولۇم بار، ھەق يول، مەن مۇشۇ ھەق يولنى ئۈستۈن قىلىش ئۈچۈن تىرىشىمەن دەپ. تىرىشىدىكەن، خۇدايىم بېرىدۇ بۇنىڭغا. زاتەن باشتىن ئاخىر تەكىتلەيدىغىنىم خەلقىمگە، سەن ئۆزۈڭنىڭ مۇشۇ داۋا يولۇڭدا تىرىشقىن، شەكسىز نەتىجىگە ئېرىشسەڭ، ئاللا بېرىدۇ. بۇنىڭ بىرى مۇشۇ شەخسلەرنى يېتىشتۈرۈش. بىز مۇشۇ شەخسلەرنى يېتىشتۈرۈشتە تېخى نۇرغۇنلىغان جەمئىيەتلەرنى، تەشكىلاتلارنى، بەزى دەرنەكلەر قۇرۇلغان بولسىمۇ، خەلق بىلەن كارىمىز يوق. خەلقنى قانچىلىك يېتىشتۈردۇق بۇ داۋاغا؟ خەلقنى قانچىلىك ئارقىمىزغا ئالالىدۇق؟ بۇ بىر مۇھىم نۇقتا. مېنىڭ داۋاملىق ئېچىنىدىغىنىم شۇ، خەلق بىر چوڭ كۈچ. خەلقنى ئارقىمىزغا ئالالماي تۇرۇپ، داۋادا غەلىبىگە ئېرىشكىلى بولمايدۇ. بەزى بىر قانچە چوڭلىرىمىزنىڭ سۆزلىرىنى ھەيران قالدىم. بۇ نېمىنى، بۇ داۋا خىزمىتى بىر سەرخىللارنىڭ ۋەزىپىسى، سەرخىللار قىلىدىغان ئىش، قالغانلار ئۇخلىسۇن بولدى دېگەندەك مەزمۇندا. ئەسلى زور كۈچ بىرى ئاللادىن ئالىمىز، ئىككىنچى خەلقىمىزدىن ئالىمىز. شۇڭا بىز خەلقنى يېتىشتۈرۈش، مۇشۇ داۋاغا لايىق، بۇنى يۇنۇپ، بەزى ئېشىپ كەتكەن تەرىپىنى قىلىۋېتىپ، كەم يەرلىرىنى تولۇقلاپ، داۋاغا لايىق شەخس يېتىلدۈرەيلى. چوقۇم ئاللا تائالا بىزگە بېرىدۇ. ئىككىنچىسى، رەھبەر يېتىلدۈرۈش. ئەۋۋەل شەخس يېتىلگەندىن كېيىن، شەخسلەرنىڭ ئىچىدىن تاللاپ-تاللاپ، رەھبەر، پالان يۇرتتىن مانداق-مانداق ئۇستازلار باركەن، پالان مانداق-مانداق رەھبەرلەر باركەن دەپ، شۇ رەھبەرلەرنى يېتىشتۈرۈپ چىقالىغان ۋاقتىمىزدا مۇتلەق، مۇتلەق شەكسىز چوقۇم غەلىبىگە ئېرىشەلەيمىز. بىرى شەخس يېتىلدۈرگەن ۋاقتىمىزدا، ئىككىنچى رەھبەر يېتىلدۈرگەن ۋاقتىمىزدا. ئەمما بىر قانچەيلەنلا، تۆت-بەشەيلەنلا ئۆزىمىز قانداق قىلىمىز؟ چۈشەنچىمىز، ۋەتەننى بىز ئازاد قىلىمىز، قالغانلارنىڭ كارىمىز يوق، بىزلا خىزمەت قىلدۇق، بىزلا خىزمەت قىلىۋاتىمىز دېگەن چۈشەنچە، بۇ قۇرئان سۈننەتكە خىلاپ. بىز كۆپلىگەن شەخسلەرگە موھتاجمىز، كۆپلىگەن رەھبەرلەرگە موھتاجمىز. بىرسىمىز ئۆلۈپ كەتسەك، بىرسىمىز، بىرسىمىز ئۆلۈپ كەتسەك، بىرسىمىز داۋاملاشتۇرالايدۇق. ئەلھەمدۇلىللا، ھازىر بۇ خەلقىمىز بۇرۇن داۋانىڭ نېمە ئىكەنلىكىنى بىلمەيتتى كۆپلىگەن ئادەملەر. بىلىۋاتىدۇ. تىرىشچانلىقلار بولۇۋاتىدۇ. مەن بۇ پەقەت تىرىشچانلىق بولمىدى دېمەكچى ئەمەس. ئەمما يەتمەيدۇ ماۋۇ. ما ھازىرقى قىلغان ئىشلار يەتمەيدۇ. شۇڭا بۇنىڭغا ئۇستازلىرىمىز جىق تىرىشچانلىق كۆرسىتىش لازىم. يەنە بىرى، بۇ تەپرىقىچىلىق ئامىللىرىغا قارشى كۈرەش قىلىش. تەپرىقىچىلىق ئامىللىرىنى پۈتۈنلەي، زادى بۇ نېمە ئىشقا كېلىش، ئىللەت نەدە، سەۋەب نەدە، بۇلارنىڭ ھەممىسىنى، تەپرىقىچىلىقنىڭ ئىللەتلىرىنى ئىزدەپ چىقىپ، بۇنى داۋالىشىمىز كېرەك. بۇ ۋىرۇس. مىللەت تەپرىقىچىلىق ئىچىدە تۇرۇپلا غەلىبە قىلمايدۇ. مىللەت بىرلەشمەي تۇرۇپ، ھەمكارلاشماي تۇرۇپ غەلىبە بولمايدۇ. تۆتىنچى نېمىسىنى، مانا، ھەمكارلىشىش، بىرلىشىش. بەزىلەر بىلەن بىرلەشكىلى بولىدۇ، بەزىلەر بىلەن بىرلەشكىلى بولمايدۇ، ھەمكارلاشقىلى بولىدۇ. شۇڭا بىز ھەمكارلىشىدىغان تەرەپلەر بىلەن ھەمكارلىشىشىمىز لازىم. بىرلىشىش تېگىشلىك تەرەپلەر بىلەن بىرلىشىشىمىز لازىم. بۇ زاتەن قىسمەن بۇ قەدەملەر ئېلىنىۋاتىدۇ. ئەمما چوقۇم بۇ كېڭىيىشى كېرەك. بۇنىڭ ھەر بىر داۋانى سۆيىدىغان، غەلىبىنى سۆيىدىغان، مەن بىر ئۈستۈنلۈك ئېلىسەم بولدى، دۆلىتىم بولسا بولدى، مەن خار ياشىمىسام بولدى دەيدىغان ئەقىل ئىگىلىرىنىڭكى ئۆزىنىڭكى بەزى نەپسىنىڭكى نېمىلىرىدىن، ھاۋايى ھەۋەسلىرىدىن تانازۇل قىلىپ، مۇشۇ بىرلىشىش تەرەپدارىغا كېلىش، ھەمكارلىشىش تەرەپدارىغا كېلىش، مانا بۇ مەنىۋى سەۋەبلەرنىڭ بىرى. بۇ نەرسىلەر تېپىلماي تۇرۇپ، غەلىبىدىن ئېغىز ئېچىش مۇمكىن ئەمەس. خوش. ئۆلىمالار ئۇنىڭكى ماددىي سەۋەبلىرىنىمۇ، بىر قانچە سەۋەبلەرنى ئوتتۇرىغا قويغان. ماددىي سەۋەبلەر نېمە دېسە، بىرىنچى، ئاشۇ مۇناسىپ ئورۇنغا مۇناسىپ كىشىنى ئورۇنلاشتۇرۇش. كىشىلەرنىڭ ئىچىدىن ئاشۇ نېمىنى، تالانتلىق ئادەملەرنى قېزىپ چىقىپ، ئۇرۇق-تۇغقانلىرىمىزنى، بىزگە خۇشامەت قىلغاننى، ئېگىلىپ سالام قىلغاننى ئەمەس، ئىشنى ئەھلىگە تاپشۇرۇش. ئىشنى ئەھلىگە تاپشۇرۇش. ئەپسۇس، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن، «إذا وسد الأمر إلى غير أهله فانتظر الساعة.» ھەر ئىش ئۆز ئەھلىنىڭ غەيرىگە تاپشۇرۇلسا، قىيامەتنى كۈتكىن. دۇنيانىڭ قىيامىتى شۇ دېگەن. ھازىر نۇرغۇنلىغان مۇسۇلمانلار، يالغۇز بىزنىڭ ئۇيغۇرنىڭ ئىچىدە ئەمەس، خاپىلىق مۇشۇ يەردە. ئۇ ئىشنى ئۆز ئەھلىگە تاپشۇرۇش ئەمەس، ئۆزىنىڭ ئەتراپىدىكى كىم سالامنى، خۇشامەتنى جىق قىلغان، سالامنى كۆپ قىلغان ئادەملەرنى، ھە، مۇشۇ دەپ مېنى قوللىدى دەپ، ئاشۇنىڭغا ئىشنى تاپشۇرۇپ قويىدۇ، بۇ ئىش ماڭمايدۇ. شۇڭا ئۆلىمالار بۇنىڭ بەك جىق مىساللىرى بارتى، ۋاقىت يەتمەيدۇ. خوش. مەن پەقەت بىر ئەسكەرتىپلا ئۆتەي دېدىم. مۇناسىپ، ئۇنىڭغا مۇناسىپ كىشىلەرنى ئورۇنلاشتۇرۇش، يەنە بىر تەتقىقات مەركىزى قۇرۇشنى دېگەن ئۆلىمالار. تەتقىقات مەركىزى. بۇ تەتقىقات مەركىزىنىڭ قىلىدىغان ئىشلىرى، مىللىتىمىزنىڭ تارىخلىرىنى تەتقىق قىلىمىز، بىزنىڭكى قىلالايدىغان ئىشلىرىمىزنى تەتقىق قىلىدۇ، دۈشمەنلەرنى تەتقىق قىلىدۇ دەيدۇ. دۈشمەنلەرنىڭ كۈچى قانداق كېتىپ بارىدۇ، تاشقى سىياسىتى قانداق بولۇۋاتىدۇ، ئىچكى سىياسىتى قانداق بولۇۋاتىدۇ، بىز كېلەچەكتە قەدەمنى قانداق ئېلىشىمىز كېرەك؟ ئۇ قارىغۇلارچە ئىش بىلەن بولمايدۇ. دۈشمەنلەرنىڭ قىلىۋاتقان ئىشلىرىمۇ شۇ. ئاباي ئېيتقاندەك، ئۇلار شۇڭا پىلان بىلەن، تەتقىقات بىلەن ئىشلىرىنى ئېلىپ بېرىۋاتىدۇ. ئاللا تائالا، ھېلىقى بىز مۇسۇلمانلار ئۇنىڭ ئەھلى بولالمىغاندىكىن، ئىش شۇنىڭ تەرىپىگە كېتىپ بېرىۋاتىدۇ. ئەمما بىز مۇسۇلمانلار دىنسىزلار، زالىملار قىلغان ئىشنىڭكى تەرتىپ، ئىش، خىزمەت تەرتىپلىرىنى قىلايلىكى، چوقۇم ئاللا تائالا بىزگە ياردەم بېرىدۇ. شۇڭا بۇ يەردە ئۆلىمالار تەتقىقات مەركىزى قۇرۇشنى، يەنە بىر پىلان بويىچە ئىش قىلىش. بۇ ئەڭ مۇھىم ئامىل ئىدى. ۋە بايا ئېيتقىنىدەك، پىلان بويىچە ئىش قىلىش بولمىسا، قۇرۇق دەۋا. ھازىر پىلان بويىچە ئىش قىلىش ئەمەس، بىز بىر يەردە سورۇنلىرىدا، توي-توكۈنلىرىدە، چاقارغان يەرلىرىدە قايناپ كېتىمىز، چېچىلىپ كېتىمىز. ئۆلىمالىرىمىز بەزى شۇنداق خاپىلىق نېمىلىرىدە، كەيپىياتتا سۆزلەپ كېتىدۇ. ئەمما شۇ يەردە چىرىپلا ئۇخلاپ قالىدىغان گەپ. بۇنىڭ بىلەن كۈلكىلىك بىر ئىش بولىدۇ بۇ. سەن پىلان تۈز، مەن چوقۇم بىر غەلىبە قىلاي، مېنىڭ كېلەچەك دۆلىتىم بولسۇن دېسەڭ، شۇنىڭغا لايىق ئىش قىل. خاپىلىپ قويغانغا، چېچىلىپ قويغانغا ئۇ دۆلەت قۇرۇلۇپ قالىدىغان نەرسە ئەمەس. بەدەل تۆلىمىگۈچىلىك، بۇ يولدا نۇرغۇن تىرىشچانلىق كۆرسەتمىگۈچىلىك، قۇرئان، سۈننەت ۋە ھەتتا دۇنيا قانۇنىيىتى بويىچە ھەرىكەت قىلماي تۇرۇپ، بۇ ئىشلارغا ئېرىشكىلى بولمايدۇ. يەنە بىرى، ئىقتىساد جەھەتتىن تەييارلىق قىلىشنى دېگەن ئۆلىمالار. ھازىردىن تارتىپ، مەسىلەن، بۇ ئىقتىساد، بۇ دەۋا يوللىرىغا نۇرغۇنلىغان ئىقتىساد كېتىدۇ. بۇنىڭ ئىقتىساد مەنبەلىرىمىزنى قانداق ھازىرلايمىز؟ ئارىمىزدا ئاجايىپ ياخشى ئىقتىسادقا پۇل تېپىشقا كاللىسى ئىشلەيدىغان ئىقتىساد ساھىبلىرى بولىدۇ. بۇلارنى بىر يەرگە ئەكېلىپ، بەزى شۇنداق مەبلەغ سېلىپ، ئۆلىمالار ھەتتا خەلقىمىز بەدەل پۇلى تاپشۇرسىمۇ بولىدۇ، مەسىلەن، بىز بىر دۆلىتىمىز بولسۇن، بىز بىر قۇللۇقتىن قۇتۇلساق، زۇلۇمدىن قۇتۇلساق دەيدىكەنمىز، بۇنىڭ نېمىلىرىنى، چارىلىرىنى تېپىشىمىز كېرەك. زاتەن ئۆلىمالار كۆرسىتىپ بەرگەن، بىز تىرىشساق، بۇنىڭكى خېرىتىسىنى سىزىقلىق ئىنشائاللا كېيىنكى دەرسلەردە توختىلىمىز. يەنە بىر تەشۋىقات جەھەتتىن تەييارلىق قىلىش. بۇنىڭ مەلۇم بىر قەدەملىرى ئېلىنىپ، بىر قانچە يىل داۋاملىشىۋاتىدۇ. ئەپسۇس، خەلقىمىزنىڭكى ھېلىقى چۈشەنچىسى، غەلىبە چۈشەنچىسى روشەن بولمىغاچقا، بۇ ھېلىقى بۇ تەشۋىقاتنىمۇ كۆزگە ئىلمايدىغان، ئۆلىمالار ئېيتقان تەشۋىقات دېگەن شۇ جىھادنىڭ بىر تۈرى. پۈتۈن ھەتتا تارىخ بۇرۇندىن تارتىپ مۇشۇ جەڭگە چىقىشتىن بۇرۇن تېخىمۇ بولىدۇ، دۈشمەن تەشۋىقات بىلەن خەلقنىڭ مەنىۋىيىتىنى ئۆلتۈرۈپ، روھىي چۈشكۈنلۈككە قىلىپ، ئاندىن كېيىن غەلىبە قىلىدىغان گەپ. شۇڭا بۇ تەشۋىقات دېگەن ئەڭ چوڭ بىر قورال. شۇڭا ئۆلىمالار دېگەن تەشۋىقات جەھەتتە بۇنى بىز 30 نەچچە مىليون خەلقىمىزنىڭكى نۇرغۇنلىغان تېلېۋىزورلىرىمىز بولۇشىمىز كېرەك، نۇرغۇنلىغان گېزىت ژۇرناللىرىمىز بولۇشى كېرەك. ئەپسۇس، نەچچە مىليون مۇسۇلماننىڭ چىقىدىغان قانچىلىك ژۇرنىلى بار؟ بۇ تەشۋىقات دېگەننى پەقەت بۇ تېلېۋىزىيە ياكى بۇ نېمىلەر ئەمەس. بۇ تەشۋىقاتنىڭ تۈرىمۇ بەك كۆپ. ھەر خىل ساھەدە بولۇشى كېرەك. ئۇنى ئىنشائاللا ئۆز نۆۋىتىدە توختىلىمىز. خوش. يەنە بىرى، شۇ بىخەتەرلىك جەھەتتە تەييارلىق قىلىش. بۇ بەك مۇھىم ئامىل. مۇشۇ دەۋا يولىدا ماڭغانلارنىڭكى بىخەتەرلىكىنى نېمە قىلىش، بۇنىڭ ئۆلىمالار نۇرغۇنلىغان تارماقلىرىنى چىقارغان، ئىستىخبارات ئورۇنلاشتۇرۇش كېرەك، شۇ كىشىنىڭكى، دەۋا يولىدا كېتىپ بارغان ئادەمنىڭكى بىخەتەرلىكىنى كاپالەت قىلغۇدەك بىر مۇسۇلمانلار بۇنىڭغا نېمىلەرنى، چارە تەدبىرلەرنى كۆرۈش كېرەك. نۇرغۇنلىغان ۋەتەن ئىچى ۋە سىرتىدا دەۋا ئىگىلىرىمىزنى، دەۋا يولىدىكى ئۇستازلىرىمىزنى قوغدىيالمىدۇق. بىخەتەرلىك تەدبىرلىرىنى ئالالمىدۇق. چەت ئەلدە مانا يېقىندا تېخى مەرھۇم ئابلىكىم مەخسۇم ھاجىمنىڭ ۋاپاتى بىلەن نېمە قىلدى؟ يۈرىكىمىزنى ئەزدى. يەنى بۇنىڭدىن كېيىنمۇ ئەگەر بىز بۇنداق، مۇشۇنداق كېتىۋەرسەك، ئۇنى يىغلاپ شېھىتلىرىمىزغا بۇ كۆزىمىز ياش توختىمايدۇ. شۇڭا بىز بۇنىڭكىمۇ قۇرئان ھەدىس كۆرسەتكەن، ھازىرقى دۇنيا قانۇنىيىتى كۆرسەتكەن نۇرغۇنلىغان يوللىرى بار. ئۇنىڭغىمۇ ئىنشائاللا، ۋاقىت سىغمىدى، چىرمىدۇق. خوش. ئىنشائاللا بۇنىڭغىمۇ ئايرىم چىرىمىز. شۇڭا بىخەتەرلىك جەھەتتىن شۇ بىز تەييارلىق قىلىش. قانداق كۈچ ھازىرلايمىز، قايسى جەھەتتىن تەدبىر ئالىمىز. بۇنداق بولغان ۋاقتىدا سىستېمىلىق، تەرتىپلىك بىر ھەرىكەت بولىدۇ. ئۇ ۋاقتىدا غەلىبە قىلالماي قېلىپ قالساڭ، شۇ ئۆلىمالار ئېيتقان. مانا مۇشۇ، مۇشۇ شەرتلەرنى ھازىرلاپ، غەلىبە قىلالمىساڭ، ۋاقتىدا مېنىڭ يېنىمغا كەل. بۇ چۈنكى شەكسىز قۇرئاننىڭ ۋەدىسى. بۇ مانا ئىشلارنى ھازىرلا، چوقۇم سەن غەلىبە قىلىسەن دېگەن جانابى ئاللا. تارىختا شۇنداق بولغان. خوش. تارىختا ئۆتكەن مىللەتلەرگە قارىساق، تىرىشتى، مۇشۇ ئۆزىنىڭ قولىدىن كېلىشىچە. زاتەن ئاللا تائالا لا يۇكەللىفۇللاھۇ نەفسەن ئىللا ۋۇسئەھا. بىر مىللەتنى ئۆزىنىڭ تاقىتى يەتمەيدىغان ئىشقا تەكلىپ قىلمايدۇ. تاقىتىنىڭ ئۈستىدە بىر ئىشقا تەكلىپ قىلمايدۇ. سەن ئۆزۈڭنىڭ ئىمكانىيىتىڭ دائىرىسىدە تىرىشقىن، كۈچىگىن، قالغىنىنى ماڭا قوي دەيدۇ جانابى ئاللا. خوش. ئەمما تىرىشمىساڭ، بىر ئىنسان ئۆگزىگە چىقىشنى ئىزدىمىسە، ئۇنى بىر ئادەم قانداق قىلىپ يولدا كېتىپ بېرىپ، ئۇلارنىڭ ئۈستىگە ئېچىقىپ قويمايدۇ. ئەمما بىر ئۆگزىگە چىقىشقا تىرىشىۋاتىپتۇ، چىقالمىسا، بىز يولدا يۈدەپ كېتىپ بارغان ئادەم كۆرۈپ، ھەي، ئاۋايىپ چىقىدىكەن، كەڭلا بىر چىقىلايلى دەيدۇ. شۇڭا تىرىشچانلىق بىزدىن، غەلىبە، ياردەم، نۇسرەت جانابى ئاللاھتىن. خوش، كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ۋاقتىمىزمۇ تۈگەپ قالغىلى تۇردى، ئەمدى مۇشۇ يەنە بىر ئىككى سوئالىم بار. ئەمدى غەلىبىنىڭ باسقۇچلىرى ھەققىدە قىسقا شەكىلدە بىر قىلغان. توغرا، بۇ غەلىبىنىڭكى باسقۇچلىرىمۇ نۇرغۇنلىغان باسقۇچلارنى بېسىپ ئۆتىدۇ غەلىبە. ئۇندا ئاباي ئېيتقاندەك، ھەممىمىز بىر ئادالەتلىك دۆلەت قۇرۇش، دۆلىتىمىز ئۇ پالاق پۇلۇقلا بولىدىغان ئىش ئەمەس. شۇ دۆلەت قۇرۇش ئەڭ چوڭ غەلىبىنىڭكى نېمىسى شۇ. ئەمما ئۇ بىر قانچە باسقۇچلارنى بېسىپ ئۆتىدۇ. شۇڭا غەلىبىنىڭ باسقۇچلىرىنى ئۆلىمالار بىرى تونۇشتۇرۇش، دەۋەت قىلىش باسقۇچى دېگەن. ئەۋۋەل سەن، سېنىڭ نېمەڭ، مەقسىتىڭ نېمە، مۇددىئايىڭ نېمە؟ بۇنى خەلققە تونۇشتۇرىسەن. ۋە بۇنىڭغا خەلقنى، دۇنيانى چاقىرىسەن. ئەتراپىڭدىكى ئادەمنى چاقىرىسەن. بۇنىڭ مىسالى، ئۆرنەكلىرى بەك جىق. پۈتۈن پەيغەمبەرلەر مانا مۇشۇنى باشتىن كۆچۈردى، ئاخىرىدا غەلىبە قىلدى. سەن ئەۋۋەل مۇددىئايىڭنى، سەن بىر مۇستەقىللىق ئېرىشىدىغان مۇددىئايىڭ بولسا، ئۇنى ئوتتۇرىغا قوي. ئاپتونومىيە دەيدىغىنىڭ بولسا، ئۇ بويىچە سەن بىر مۇددىئايىڭ ئېنىق بولسۇن. مۇددىئايىڭغا خەلققە تونۇشتۇرغىن ۋە خەلقنى ئۇنىڭغا دەۋەت قىلغىن. خەلقىمىزنى ۋە چەت ئەل كۈچلىرىدىكى نېمىلەرنى، بۇ بىرىنچى قەدەم بۇ. شۇڭا ھېلىقى بىز ئۇنى تونۇشتۇرماي تۇرۇپ خەلققە ئىچىملىكنى تاپ، ھازىر مۇشۇ دەۋا يوللىرىدىكى ئادەمنىڭ ھەر خىل، سېنىڭ نېمەڭ نېمە دېسە، ھەر خىل دەيدۇ. بىرسى مەن ئاپتونومىيە نېمە ئىزدەيمەن دەيدۇ، بىرسى نېمە دەيدۇ. ھەتتا نۇرغۇنلىغان ئىنسانلار ھەتتا ھازىرغىچىلىك دۈشمەندىن قورقۇپ ياكى ئۈمىدسىزلىنىپ، ئەگەر بىر مۇشۇ زۇلۇم قىلىپ كەتسە، بالىلار ئاتا-ئانىلىرىمىزنى نېمىدىن قويۇپ بەرسە، بىز يەنە بۇرۇنقىدەك ياشىساق دەيدىغان چۈشەنچىدە. ئاللا ساقلىسۇن. ئەگەر سەن، بۇنىڭكى غەلىبىنىڭ بىرىنچى باسقۇچى، سەن مۇشۇنى تونۇشتۇرسەن ئۆزۈڭنىڭكى داۋايىڭنى، بۇنىڭغا دەۋەت قىلىسەن. خوش. ئىككىنچىدىن، دەۋەتنىڭ مەزمۇنلىرىنى تاللاش باسقۇچى دېگەن. بىز ما 3 ئاي ئىچىدە قانداق-قانداق مەزمۇنلارنى خەلققە يەتكۈزىمىز كېرەك؟ ما يەنە كېيىنكى 3 ئايدا، 6 ئايدىچۇ، 1 يىللىق پىلان، 3 يىللىق پىلان خەلقنىڭ قارشىسىغا كېلىش كېرەك. مانا بۇ تارىختا بىز ئېگىز-پەس بولاپ، بۇنى ھېلىقى نېمىسىنى ئالماي، نۇرغۇنلىغان بەزى ھېسسىياتچان قېرىنداشلىرىمىز ئاشۇ جىھادنى سۆزلەپ، ھېلىقى ئۇنىڭ شارائىتلىرى يېتىلمىگەن، مەيدان ھازىرلانماي تۇرۇپ، نۇرغۇنلىغان زىيانلارنى تارتتۇق. بۇنىڭ مەرھەلىسى بار، باسقۇچلىرى بار. تەدرىجىي بولىدۇ. بۇ، ھازىر ما مەزمۇن كېرەك، ئاناندىن كېيىن ما مەزمۇندا، ئىككىنچىدىن خەلققە ما مەزمۇن ئايدا قىلىش ئارقىلىق، بىز كۆزلىگەن مەزمۇنغا، كۆزلىگەن غايىگە بارىمىز. ئۈچىنچىدىن ئۆلىمالار كۈرەش قىلىش باسقۇچى دېگەن. مانا، ما ئىككى باسقۇچنى ئۆتۈپ بولغان، كۈرەش قىلىش باسقۇچىغا ئۆتىمىز. كۈرەش قىلىشنىڭ تۈرلىرىنى ئۆلىمالار نۇرغۇنلىغىنىنى قويغان. ھەتتا بۇ تەشۋىقات كۈرىشىدىن تارتىپ، يەنى قەلەم كۈرىشىدىن تارتىپ، ئەلەم كۈرىشىگىچە ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. خوش. يەنى كۈرەش قىلماي تۇرۇپ، سەن ئۇ غەلىبىگە ئېرىشەلمەيسەن. غەلىبە قىلىشىڭ ئۈچۈن چوقۇم كۈرەش قىلىش لازىم. ئانىڭدىن كېيىن تۆتىنچىسى ئۈستۈنلۈك باسقۇچى بولىدۇ. سەن كۈرەش قىلغاندىن كېيىن، ئەڭ ئۈستۈن بولۇش، سېنىڭكى ئېزىز ياشىشىڭ، بىر مىللەت بولۇپ دۇنيادا ساقلىنىپ تۇرالىشىڭ، بىر دۆلەت قۇرالىشىڭ ئەڭ كېلىدۇ دەيدۇ. شۇ ئەۋۋەل ئۇنى تونۇشتۇرۇش باسقۇچى بولدى. ئىككىنچىدىن، ئەنە، قايسى مەزمۇنلارنى خەلققە قايسى شەكىلدە يەتكۈزۈش، بۇنى كۆرۈشىمىز لازىم بولدى. ئانىڭدىن كۈرەش قىلىش باسقۇچى، ئانىڭدىن كېيىن ئۈستۈنلۈككە ئېرىشىش باسقۇچى بولىدۇ. بەشىنچى ئۆلىمالار ئېيتقان، ئۈستۈنلۈك قازىنىشتا ئىسلام جامائەتلىرىنىڭكى، مۇسۇلمانلارنىڭكى، خەلقىمىزنىڭ رولى، خەلقنىڭ رولى بەك مۇھىم. بۇ ئۈستۈنلۈك قازىنىشتا بىر قانچەيلەن بىر بۇنىڭدا ئىشخانا قۇرۇپ ئولتۇرۇپلا كېيىن ھۇررا دەپ يۈگۈرۈپ چىقىپلا غەلىبە قىلغىلى بولمايدۇ. بۇنىڭ ئۈچۈن بىر قانچە شۇنداق بىزنىڭكى داۋاغا سادىق كىشىلەرنىڭكىچۇ يېتەكچىلىكى، باشلامچىلىقى، خەلقلەرنى توغرا يېتەكلىشىگە ئېھتىياجىمىز بار. بۇنىڭ تەپسىلاتىنى ئىنشاللا كېيىن چىقىرىمىز. خوش. بۇ مانا غەلىبىنىڭكى باسقۇچلىرى، ئۆلىمالار مۇشۇ تەرىقىدە رەتلىگەن. ئاخىرىدا ئۇنداق بولسا مۇشۇ نىشان، غەلىبىنىڭ نىشانى. غەلىبىنىڭ نىشانى، بەلكىم بۇ يۇقىرىقى نېمىلىرىدىن ئېنىق ئايدىڭ بولۇپ بولدى. بۇنى ئايرىم توختىلىشنىڭمۇ ھاجىتى يوق. لېكىن شۇنداقتىمۇ ئۆلىمالىرىمىز ناھايىتى ئوچۇق بىر شەكىلدە ئوتتۇرىغا قويغان. ئۇنداق بولغاندا، سەن غەلىبە قىلساڭ نېمە ئىش قىلماقچى؟ غەلىبىنىڭ نىشانىڭ نېمە؟ بىر گۈزەل، بىر ئادالەتلىك بىر مۇسۇلمان جەمئىيىتى بەرپا قىلىش. خوش. رەببىمىز بىزدىن نۇرغۇنلىغان ئىبادەتلەرنى قىلىشقا بۇيرۇدى. ئەپسۇس، بۇ ئىبادەتلەرنىمۇ خەلق خاتا چۈشىنىۋالىدۇ. ئاللاغا گويا ئىبادەتكە ئېھتىياجى باركىدەك. بىز ئىبادەت قىلساق، ئاللا ئۇلۇغ بولۇپ قالىدىغاندىكىدەك، ئىبادەت قىلمىساق، ئاللا زىيان تارتىپ قالىدىغاندىكىدەك، مۇنداق چۈشەنچىدە. ئۇنداق ئەمەس. ئاللا تائالانىڭ مەقسىتى گۈزەل بىر شەخس يېتىلدۈرۈش. گۈزەل بىر شەخسلەر، قەلبى گۈزەل، كىشىنىڭ ھەققىگە چىرىپ ياشايدىغان شەخس يېتىلگەندىن كېيىن نېمە بولىدۇ؟ گۈزەل، ئادالەتلىك بىر جەمئىيەت بەرپا بولىدۇ. جەمئىيەت قۇرۇلىدۇ. بىز غەلىبە قىلغاندىن كېيىن مەقسىتىمىز دۇنيادا، يەر يۈزىدىچۇ، كىشىلەرگە ناھەقچىلىك قىلمايدىغان ئادالەتلىك بىر جەمئىيەت بەرپا قىلىش. خوش. ئەڭ چوڭ غايە مانا مۇشۇ. بىز كىشىلەرنىڭكى زېمىنلىرىنى تارتىۋالىمىز، كىشىلەرگە زۇلۇم قىلىمىز، غەلىبە كۈچلەنسەك. كاپىرغا شۇ بولدى دېمەيمىز. ھازىر مانا بەزى كاپىرنىڭ مەقسىتى، كۆرۈۋاتىمىز دۇنيا ئۇرۇشلىرىنى. ئۆزىنىڭ يەتمەي كىشىلەرنىڭ باشقىلارغا تاجاۋۇز قىلىدىغان. ئىسلامدا ئۇنداق نېمە يوق. بىز نەدە بولسا بولسۇن، زالىمغا قارشى، مەزلۇمنىڭ يېنىدا تۇرۇش، ئادالەت بەرپا قىلىش، مانا غەلىبىنىڭكى چوڭ غايىسىنىڭ بىرسى. خوش. ئاساسەن، بىز غەلىبە قىلغان ۋاقتىمىزدا، ئادالەتلىك، بىر ياراملىق جەمئىيەت بەرپا قىلىش، بىر-بىرىنىڭ ھەققىگە چىرمايدىغان، بىر-بىرىگە خىيانەت قىلمايدىغان، گۈزەل، بۇ خىيالىي نەرسە ئەمەس. ئەلۋەتتە. تارىختا نۇرغۇنلىغان بولغان ئىشلار، ئاۋاي مەن ئېيتقاندەك، مەسىلەن، شۇ ئۆلىمالار شۇ نېمىدىن تارتىپ، داۋۇت ئەلەيھىسسالامنىڭ دەۋرلىرى، سۇلايمان ئەلەيھىسسالامنىڭ دەۋرى، ھەتتا رەسۇل ئەكرەم سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ خەلىپىلىرىنىڭ دەۋرلىرى، ئابباسىيلار مۇشۇ ھەتتا ئوسمانلىنىڭ ئىسلامدىكى نېمىلىرى. خوش. ئاجايىپ دۇنيادا شۇ گۈزەل جەمئىيەت يارىتىلغان. توغرا. ئىنسانلار خاتىرجەم، مال-مۈلكىدىن خاتىرجەم. ھازىر ئىنسانلار ئۆزىنىڭ ئۆيىدىمۇ خاتىرجەم ياتالمايدىغان. مۇشۇنداق يالغانچىلىق، خىيانەت، ئوغرى-قاراقچىنىڭ كۆپىيىشى. ئاللا تائالا مانا بىزنى مۇشۇنىڭغا بۇيرۇدى. بىز بىر گۈزەل ئىنسان بول، گۈزەل ئائىلە قۇرغىن، گۈزەل جەمئىيەت بەرپا قىلغىن. ئۆزۈڭمۇ خاتىرجەم ياشا، خەلقنىمۇ خاتىرجەم قىل، ئاخىرەتتە مېنىڭ جەننىتىمدىن ئىبارەت مېھمانخانامدا سېنى ياخشى كۈتۈۋالاي، دەيدۇ ئاللا تائالا. خوش. شۇڭا ئايەت كەرىمدە، ما يفعل الله بعذابكم إن شكرتم وآمنتم. ئەي ئىنسانلار، سىلەر ئاللاھقا ئىمان ئېيتىپ، بەرگەن نېمەتلىرىگە شۈكۈر قىلىپ ياشىساڭلار، ئاللا تائالا سىلەرنى ئازابلاپ نېمە قىلىدۇ، دەيدۇ. ئاللانىڭ مەقسىتى ئىنسانلارنى دوزاخقا تىقىۋېتىش ئەمەس. ئەمما ئىنسان رەببىگە ناشۈكۈرلۈك قىلىپ، ئىنسانلار بىر-بىرىنى بوزەك قىلىپ، زۇلۇم قىلىپ، بىر-بىرىنىڭ ھەققىنى يەپ، بىر-بىرىنى مۇشۇنداق قىيىن-قىستاق قىلىپ، بىر مىللەت ئۈستۈن مىللەت، كۈچلۈك مىللەت ئاجىز مىللەتنى بوزەك قىلىپ قىلىدىكەن، شۇڭا جەننەت، دوزاخ بار ئاخىرەتتە. شۇڭا ئىسلامنىڭكى ئاساسەن نېمىسى؟ گۈزەل، ئادالەتلىك بىر جەمئىيەت بەرپا قىلىش، مانا بۇ غەلىبىنىڭكى غايىسى. ئاندىن كېيىن ئىككىنچىسى، ئۆلىمالار مۇشۇ نېمىنى كېڭەيتىش. مۇشۇ ئادالەتنىڭكى نېمىنى دۇنياغا يېيىش. پۈتۈن دۇنياغا. پۈتۈن دۇنياغا. بىر مىللەت ئادالەتلىك ياشاپ، ئەتراپتىكى كىشىلەر يەنە ئاشۇنداق بىر-بىرىگە زۇلۇم قىلىپ ياشىسا، ئۇ ۋاقتىدا ئۇنىڭ دۆلىتىدىمۇ ئادالەت تەۋرەپ قالىدۇ. شۇڭا ئۆزىمىز مۇشۇ ئادالەتلىك بىر جەمئىيەت بەرپا قىلىش، ئاندىن كېيىن بۇ ئادالەتنى دۇنياغا يېيىش. مانا بۇ ئىسلام كۆرسەتكەن غەلىبىنىڭكى غايىلىرى. خوش. كۆپتىن كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. ھەممەيلەندىن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ، بۈگۈنكى 19-سانىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. ھەقىقەتەن، يۇقىرىدا سۆزلەپ ئۆتۈلگەندەك ۋە باشقا نۇرغۇن دەرسلىرىمىزدە سۆزلەۋاتىمىز. تۈنۈگۈنمۇ ھەم بەدر جېڭى ھەققىدە توختالدۇق. مۇسۇلمانلارنىڭكى بىز كۈتكەن ئۇ غەلىبىگە، ئۇ نۇسرەتكە ئېرىشىشىمىز ئۈچۈن دېگىنىمىز، ھەتتاكى قوشۇننىڭ قوماندانى رەسۇلۇللاھ بولغان تەقدىردىمۇ، ئەگەردە بۇ جەڭنى قىلغۇچى مۇسۇلمانلار، ئىمان ئېيتتۇق، ئەگەشتۇق دېگۈچىلەر شۇ ئىسلامنىڭ، ئاللاھنىڭ بېكىتكەن قانۇنىغا قىلچىلىك ئەمەل قىلمىغان ئىدى، شۇ ھامان ئاللاھ ئۆزىنىڭ نۇسرىتىنى ئۇلاردىن يىراقلاشتۇرغانلىقى، كېچىكتۈرگەنلىكى، بۇ رەسۇلىمىزنىڭ ھاياتىدا مەيلى ئۇھۇد ئۇرۇشىغا قارايلى، بەدر جېڭىگە قارايلى، نۇرغۇن ئىبرەتلەر بار بىزگە. مۇسۇلمانلارنىڭ قايسى ۋاقتىدا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ھەقىقىي ياردىمىگە، غەلىبە پەقەتلا ئاللاھتىن كېلىدىغانلىقى، وما النصر إلا من عند الله، پەقەتلا ئاللاھنىڭ دەرگاھىدا، ئاللاھلا بېرەلەيدۇ بۇ غەلىبىنى. ئەمما بىز كاپىرلارنىڭ بۈگۈن كۆرۈۋاتقان نەرسىمىز، كۆز ئالدىمىزدا ماددىي دۇنيادا ئىككى كۆزىمىز بىلەن كۆرۈۋاتقان بۇ جەريانلار بولسا، بىزنىڭكى مۇسۇلمانلارنىڭ پۈتۈن، مەيلى بىز ئۇيغۇر مىللىتى بولايلى ياكى باشقا ئىسلام دۇنياسىنىڭ ئەھۋالى بولسۇن، ئۆزىنىڭ دىنىدىن يىراقلاشقانلىقى ئۈچۈنلا بۇ ھالەتنى قىسقا مۇددەتتە كۆرسىتىۋاتىدۇ ئەمدى. بۇمۇ ھەممە ئەسلىدە ئاللاھنىڭ رەھمىتى ئىكەنلىكىنى نۇرغۇن ئۆلىمالىرىمىز دەيدۇ. يەنى بىزنىڭ بەندىلىرىنىڭ ئويغىنىشى ئۈچۈن، كاللىسىنى سىلكىۋېتىشى ئۈچۈن ئاللاھ مانا مۇشۇنداق دۇنيادا ئاباي سۆزلەپ ئۆتۈلگەندەك، مۇشۇنداق زالىم، ئاشۇنداق ئۆزىنىڭكى، ھەتتا دۇنيادىكى ئىتلىرى دەپچۇ ئەمدى. خالىغان يولدىن چىققان، خۇددى بىر پادىچى ئۆزىنىڭ ھېلىقى قويۇۋاتقان پادىچى، پادىنىڭ ئىچىدىن چىقىپ كەتمەكچى بولغان قويلارنى بىللە باققان ھېلىقى ئىتى بىلەن قىلىدۇ. ئىتىنى ئەۋەتىدۇ، شۇ ئارقىلىق سەپنىڭ ئىچىگە كىرىدۇ ئەمدى. ناھايىتى جىق پادا بېقىۋاتقان ئىنسانلار نېمىشقا ئەتراپىدا ئىتنى ھېلىقى بىللە ئەگەشتۈرۈپ يۈرىدۇ؟ شۇنداق ئاسان ماڭغۇزىدىغان گەپ ئەمدى. سەپنى بۇزماسلىق ئۈچۈن. يەنى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى ئۆزىنىڭ يولىغا قايتۇرۇپ كېلىش ئۈچۈن. يا بۇ، ئويلاپ باقايلى، بۈگۈن مۇشۇ كائىناتتا، بۈگۈن پەن-تېخنىكىنىڭ نېمىسى بىلەن بىز ياشاۋاتقان بۇ كائىنات، يەر شارى، مۇشۇ ئىنسانلار پاتماي 8 مىلياردقا يېقىن ئىنسان بولغان بولسا، مۇشۇ بىر كائىنات بىر چېكىتچىلىك نەرسە ئەمەس ئىكەنلىكىنى بۈگۈن ئىنسانلار كۆرەلەيدۇ. ئۆز ۋاقتىدىكى ئىنسانلار بۇنىڭ، بۇ كائىناتنىڭ، ئىنسانلار مۇشۇنچىۋالا ياشاۋاتقان بۇ كائىناتنىڭ بۈگۈن بىر نېمە بىلەن بىر چېكىتكىمۇ، بۇ ئاللاھنىڭ ياراتقان پۈتكۈل كائىناتنىڭ ئارىسىدا چېكىتچىلىك يېرى يوق ئىكەنلىكىنى بىلمەيتتى ئۇلار. شۇ رەسۇلۇللاھ نېمىنى ئەپ كەلگەن بولسا، ئىسلام نېمىنى دېگەن بولسا، شۇنىڭغا پۈتۈن ۋۇجۇدى بىلەن ئەمەل قىلغانتى. ياق، بۈگۈن بۇ ئاللاھنىڭ قۇدرىتىگە قاراپ باقايلى يەنى. مۇشۇنچىۋالا پۈتۈن كائىناتنى ياراتقان ئاللاھ ھەق بىلەن باتىلنىڭ ئوتتۇرىسىدىكى كۈرەش قىيامەتكىچە داۋام قىلىدىغان بىر ئىش يەنى. بىردەم ئۇ غەلىبە قىلدى. ۋە ئىنسانلار سىنايدۇ، ئاللاھ خالىسا ھېچ پۈتۈن كاپىرلارنى باشقا بىر پلانېتتا، بىزگە ھېچقاچان كەلمەيدىغان، باشقا بىر پلانېتتا، مۇسۇلمانلارنى ئايرىم بىر پلانېتتا يارىتىپ، ھەممىسى بەخت-سائادەت ئىچىدە، ھېچقانداق بېشىغا دەرد-ئەلەم كەلمەيدىغان شەكىلدە يارىتىشقا قادىر ئەمەسمىدى؟ ئاللاھنىڭ كائىناتىمۇ يوقتى. يا بىز چېكىت ئەمەس، پۈتۈن دۇنيا بىر چېكىتچىلىك بىر ئورنىمىز يوقكى بۇ كائىناتنىڭكى. ئەمما ئاللاھنىڭ بۈيۈك ھېكمىتى ھەق بىلەن باتىلنىڭ، توغرا بىلەن خاتانىڭ قىيامەتكىچە بىر-بىرسى بىلەن كۈرەش قىلىدىغانلىقىنى خالىدى. بۇنىڭ بىلەن بىزلەرنى ئايرىپ چىقىدۇ. كىمنىڭ نەدە تۇرغانلىقىنى، مەيدانىدا قايسى دۇنيادا نېمە مەيدان تۇتۇپ ماڭغانلىقىنى، بېشىغا نېمە كۈن كەلسە كەلسۇن، قانداق ئازابلارنى تاتسا تاتسۇن، ھەقىقەت مەيدانىدا تۇرۇپ بىز ئاللاھنىڭ شۇ رەھمىتىگە ھەقىقىي لايىق بولۇپ، ئىمتىھاندىن ئۆتەلەمدۇق؟ بۇ ئىمتىھان مەيدانىغا مۇشۇنداق سىنىمىسا، قايسى شەكىلدە سىنايدۇ؟ داۋاملىق ھالەتتە خۇشال كۈلۈپ يۈرىدىغان، داۋاملىق ھالەتتە يىغلايدىغان بىر ئىش يوقكى. ئىمتىھاننىڭ نېمە ئەھمىيىتى ئۇنداق بولسا؟ بۇ دۇنياغا كەلگەنلىكىمىزنىڭ نېمە ئەھمىيىتى؟ مانا مۇشۇنداق ئىمتىھان بېرىمىز. شۇنىڭ ئۈچۈن رەببىمىزنىڭ ياردىمىگە، ھەقىقىي نۇسرىتىگە لايىق بولۇش ئۈچۈن بىزدىن ناھايىتى يۈكسەك بىر تىرىشچانلىق تەلەپ قىلىنىدۇ، ئەلۋەتتە، يەنى. بۇنى ئادا قىلغان ۋاقتىمىزدا غەلىبە، ئەلۋەتتە، يېقىن دېگەن ئاللاھنىڭ ۋەدىسى باركى، مەن مۇئمىنلەرگە چوقۇم، وكان حقا علينا نصر المؤمنين، مۇئمىنلەرگە ياردەم بېرىش بىزنىڭ ئۈستىمىزگە ھەق بولۇپ كەتتى، ۋاجىپ بولۇپ كەتتى، دېدى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا. لېكىن ئايەتتە مۇئمىنلەرگە دەيدۇ، يەنى ھەقىقىي ئاللاھنىڭ يولىدا ماڭغۇچىلارغا دەۋاتىدۇ. بىز شۇنداق بولۇشقا تىرىشايلىكى، رەببىم بۇ بىز كۈتكەن غەلىبىلەرنى ئەڭ تېز سۈرئەتتە، تېخىمۇ بىر تېز سۈرئەتتە بۇنى كۆرۈشكە مۇيەسسەر قىلسۇن دەپ تىلەيمىز. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۆمۈر بەرسە، ئەتە باشقا بىر تېمىدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. بۇ مۇبارەك سائەتلەردە، مىنۇتلاردا ئىجابەتلىك دۇئالىرىڭلاردا بىزلەر ئۈچۈن ھەم دۇئا قىلىپ قويۇشنى ئۇنتۇماسلىقىڭلارنى ئۈمىد قىلىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ. يا نور الهلال. أقبل تعال فالشوق طال، والقلب سما نحو السماء.